ماشاءاللہ خطاب تھیندے تے بلند آواز نال نعرہ لیسو تاکہ پتہ چلے کہ حضرت صاحب، ماشاءاللہ، لوگ خطاب سݨݨ واسطے تیار ہن، بے قرار ہن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، جشن عید میلاد النبی، علماء اہل سنت، مولانا قاری ظہور احمد صاحب قادری، ماشاءاللہ۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب، أجيب دعوة الداع إذا دعان. صدق الله العظيم. قال النبي صلى الله تعالى عليه وآله وسلم: أنا دعوة أبي إبراهيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله. حمد و صلوٰۃ دے بعد مشائخ عظام، سادات کرام، واجب القدر علماء کرام، میݙے بزرگو، دوستو، میلاد شریف دی محفل وچ آپاں حاضر ہیں۔ اللہ سئیں اپݨی حاضری کوں قبول فرمائے۔ چونکہ 3 وڄ تے 35 منٹ ہو چکن، دعوت تیار ہے، احباب وی پہنچ آئن، مزید تاخیر نہیں کرنی، تھوڑے کلمے، اللہ سوہݨے ٻولݨ دی توفیق عطا کرے۔ قرآن مقدس دی ہک آیت پاک دے وچوں کجھ حصہ تلاوت تھئے۔ اللہ سئیں ارشاد فرمائے، وَإِذَا سَأَلَكَ، اور جیڑھے ویلے سوال کرن تہاݙے کولوں، اے میݙا محبوب، تہاݙے کولوں سوال کرن کون؟ عبادی، میݙے بندے۔ میݙے بندے تیں کنوں سوال کرن، تیݙے سوالی بݨن۔ تیݙے سوالی بݨن۔ اگر ہووے نا، وَإِذَا سَأَلَ عِبَادِي، ترجمہ ول وی درست ہا۔ جیڑھے ویلے سوال کرن میݙے بندے، لیکن سأل عبادی نی، نال کاف ضمیر خطاب دا ہے۔ سوالی کہیں ٻئے دے نہ بݨن، سألک، سوالی بݨن تیݙے، اوہے بندے ہونن میݙے۔ محبوب، اوہے بندے ہونن میݙے جیڑھے سوالی بݨن تیݙے۔ سألک، محبوب دا سوالی ساکوں کئیں بݨائے؟ اساں نال سانول الیسو کہ کائنا؟ ساکوں رسول دے در دا سوالی کئیں بݨائے؟ آکھو اللہ۔ خطیب تمہید ٻدھیندن، پچھے وعظ شروع کریندن، میں تمہید ایہا کجھ ٻدھی ہے جو تقریر شروع کر ݙتی۔ ایہو ٹائم ہی میں کہ وعظ وچ گزر ونڄے۔ اللہ سئیں ارشاد فرمائے، وَإِذَا سَأَلَكَ، محبوبا، جیڑھے ویلے وی تیں کنوں سوال کرے۔ اے اذا ظرف زمان ہے۔ علماء ٻیٹھن سڄے کھٻے۔ اے ظرف زمان ہے، کوئی ٹائم دی پابندی نہیں، جیڑھے ویلے ہی سوال کرے۔ خدا دے دروازے رحمت دے ہر وقت کھلے ہن۔ اللہ سائیں کنوں جیڑھے ویلے منگو، کوئی ٹائم دی پابندی نہیں۔ رسول دے در دے جیڑھلے سوال کرو، آکھو اے دروازے رحمت دے ہر ویلے کھلے۔ ساکوں اللہ سائیں نبی دے در دا کیا بݨائے؟ سوالی۔ اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں، وہی خدا ہے جس نے تمہیں ہمہ تن کرم بنایا اور ہمیں بھیک مانگنے کو تیرا آستاں بتایا۔ تیکوں خزانے ݙتی ٻیٹھے، ساکوں آہدے پنݨے وے تاں ول پنو ہی محبوب دے در توں۔ ٻہوں لوگ ہن، سݨیندے سخی ہن، سݨیندے وݙے ہن۔ کئی واری لوگ ڳئے گھنݨ، چندہ منگݨ، پنݨ، لیکن خالی ول آئے۔ وݙے وݙے لوگ سݙیندے وݙے ہن، لیکن پنݨ والے خالی وی۔ جنہاں کوں ووٹ ݙیندے وے، تہاکوں آہدن تہاݙی نوکری کریسوں، 8 وڄے نال پڄ ویندے وے جو ساݙا کم ساریاں کنوں۔ 10 وڄے تئیں آہدے نال ہی ستے پن۔ تساں آہدے وے چلو کم کار والا بندے چرکے آ سمدن وݙے لوگ رات تا 1، 2 وڄے، چلو میاں 10 وڄے تئیں ستے پن، اٹھی آسن۔ 10:30 وڄے آہدن اٹھی پن، بات ہن۔ 11 وڄے پچھدے وے سئیں حالی، انہاں آکھیا حالی ناشتہ کریندے پن۔ ناشتہ کر، تہاݙی ملاقات کرویندے ہیں۔ او جیڑھے کھڑے ہوندے نوکر آہدن، 12 وڄے آہدے، یار ناراض نہ تھیوائے، آپ ایݙو ٻیٹھے ہو، پرلے گیٹ کنوں لاہور چلے۔ نہ تہاݙے کولوں کہیں پاݨی پچھا، نہ تہاݙے کولوں کہیں ناشتہ پچھا، نہ تہاݙے کولوں ݙوپہراں دا کہیں کھاݨا پچھا۔ اوئے لوگ ڈھانڈھاں کوں ای بغیر منگݨ دے گھاہ سٹینن۔ تہاکوں کہیں پاݨی نہ پچھا، چاہ نہ پچھی۔ خالی ول آیو ہے۔ ول پٹرول دا ہی ارمان لڳدے، ول بکھ دا ہی ارمان، ہݙاں کوں وہ پرچی ݙیوݨ دے ہݙاں کوں بھا لڳی ودی ہوندی ہے۔ اساں کیا کیتا؟ جنہاں دی خاطر دھیاں بھیݨیں اساں سارا ݙینہہ پولنگ دے رولیاں، انہاں دے در توں خالی ول آویں۔ ایمان نال ݙساں، رسول دے در توں کوئی خالی ولے؟ اللہ محبوب کوں چیٹ فرمائیے، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، محبوبا آپے دا نی آندے پئے، بھڄیندا تاں انہاں کوں میں پیاں۔ بسم اللہ صحیح۔ حاجی حسن جی، چلو ٹھیک ہے۔ محبوبا آپے نی آئے، اے رلدے نی آئے، بھلدے بھلدے نی آئے، نہ رلے آئن، نہ بھلے آئن۔ انہاں کوں میں بھیڄم، اے رلے ہوئے تے بھلے ہوئے نی، اے مل آلے۔ تیݙے در تے انہاں دا مل پووݨے۔ فلا تنہر، انہاں کوں جھݨک ہی نہ ملے، انہاں کوں دھکے نہ ملن، خالی نہ ولن۔ جے تیݙے در توں خالی ولسن، جھولیاں بھریسن کتھاں؟ کون انہاں دیاں جھولیاں بھریسی؟ اے سوالی وی ہن، تیݙے در دے موالی وی ہن۔ کیا بات ہے۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي، جیڑھے ویلے سوال کرن تیں محبوب کنوں میݙے بندے۔ کیندے بندے؟ اللہ فرمائے میݙے بندے۔ ہک جملہ ٻیا ہی ثابت تھی ڳیا۔ ایویں تاں ہر کوئی آہدے میں اللہ دا بندہ ہاں، میں اللہ دا بندہ ہاں، پتہ نہیں او ہی ساکوں اپݨا بندہ قبول کریندے کہ۔ اگر توں چاہیں جو رب وی میکوں اپݨا بندہ قبول چا کرے، تاں ول کون ہن؟ اللہ فرمائے، محبوبا، جیڑھے سوالی ہن تیݙے، اوہے بندے ہن۔ کیا بات ہے۔ کیا سوال کرن؟ عنی، سوال وی میݙے متعلق کرن۔ اساں رب کوں زیارت کرݨا چاہنے ہیں، رب کوں ملݨا چاہنے ہیں، رب کوں ݙیکھݨا چاہنے ہیں، رب دی بارگاہ وچ حاضری ݙیوݨا چاہنے ہیں۔ جیندے ݙیکھݨ واسطے موسیٰ کلیم طور تے بے ہوش تھی ڳیا، جیندے ݙیکھݨ واسطے کئی عاشق سکدے مر ڳن۔ ہوں رب کوں ملݨا چاہنے ہیں۔ میݙا حبیب آمنہ دے لالا توں فرما، فإنی قریب۔ فإنی، میں قریب۔ میݙی ذات پرے کائنی، قریب ہے۔ ساریاں دے نہ، ساریاں دے قریب نہ، جیڑھے تیݙے سوالی ہن، انہاں دے میں قریب۔ لوگ میکوں ڳلیندن، تیݙے سوالیاں کوں میݙی رحمت ڳلیندی ہے۔ کیا بات ہے۔ صدقے ونڄاں محبوبا تیݙی شان دے اتوں۔ نبی دے در دے سوالی بݨݨ دا مُل دا پیا۔ فإني قريب، اللہ فرمیندے میݙی رحمت قریب، میݙے جلوے قریب، میݙی قدرت قریب۔ او تاں بندہ انوار و تجلیات دے وچ ہے، او پرے کائنی میں کنوں۔ اللہ فرمیندے فإني قريب، او ایویں سمجھے میں رب دے قریب ہاں، رب میݙے قریب۔ شاہ جہان دہلی دے اندر مسجد بݨاوݨ دا ارادہ کیتا، وزیر کوں آکھیس اعلان کر ݙیو پورے ہندوستان وچ سارے مسلمان آون، مسجد دا سنگ بنیاد ہے۔ ایویں آہدن 100 جانور ذبح کیتوس۔ بادشاہ دی دعوت ہئی، بڑی مخلوق کٹھی تھئی، علماء مشائخ آئے۔ تے آکھیوس، لوگاں کوں آکھیا، اٻاہل نہ کریسو، دعوت قبول کریسو۔ دعوت تے تقسیم تھیوݨ دے بعد مسجد دا سنگ بنیاد ہوسی، مسجد دی پہلی اٹ رکھیسوں، مسیت دی سنگ بنیاد وچ دعا شامل تھی۔ سارے لوگ روٹی کھا تے کھڑ ڳئے۔ مسجد دے سنگ بنیاد واسطے علماء اڳوں، مشائخ اڳوں۔ وزیر کوں آکھیوس اعلان کر ݙیو، مسجد دا سنگ بنیاد او بندہ رکھے جݙݨ دا جوانی چاتی اس، جݙݨ دا سن بلوغ کوں پہنچے، جݙݨ دی اوندے اتے نماز فرض تھئی اے، جݙݨ دا ہوش سنبھالے، عاقل بالغ تھئے، اڄ تک اوندی تہجد قضا نہ تھئی ہووے، اوہو مسجد دی پہلی سنگ۔ مرید کھڑے ہن خلیفے، انہاں آکھیا، پیر سئیں ڄلو نا ول تساں سنگ بنیاد رکھو۔ اوں آکھیا، اوئے شرط ہی سݨی وے، جݙݨ دا جوانی چاتی ہوویس، بلوغت کوں پہنچا ہووے، بالغ تھیا ہووے، نماز فرض تھئی، اڄ تئیں تہجد نہ قضا تھئی ہووے۔ ابا اللہ دا گھر ہے تے جوانی حیوانی ہوندی ہے، متاں اوک چوک تھیا ہووے، اللہ دے گھر نال ہی دھوکا کرو۔ نہ، اساں نہیں آندے۔ کئی مشائخ ہن، کئی علماء ہن، لیکن کوئی نہ آیا مسجد دا سنگ بنیاد رکھݨ۔ لوکاں آکھیا، ہݨ سئیں، ایݙے عوام وچ، ایݙے مجمع وچ کوئی بندہ کائے نہیں جیڑھا ایں شرط دے اتے پورا اترے۔ رو پئے شاہ جہان، آپ آئے، پہلی سلھ مسجد دی آپ رکھی اس۔ لوکاں آکھیا، سئیں ول دعا ہی آپ کراؤ۔ دعا منگݨ کھڑے، ڈھٹھے بے ہوش تھی۔ علماء ہن، مشائخ ہن، چتونے پاݨی منہ اچ سٹیونے، اوں آکھیا پاݨی دی لوڑ۔ میکوں تکلیف دا دورہ نہیں تھیا۔ میں ڈھٹھاں ایں واسطے جو ہݨ تئیں ڳالھ پردے چ ہئی، اڄ پردے۔ لوکاں دا ذہن ہوندے، وݙے لوگ عیاش ہوندن، امیر ہوندن، انہاں دا نماز تے تہجد نال تے پچھلی رات کوں جاڳݨ نال تے مصلے نال کیا واسطہ؟ اڄ پردہ فاش تھی ڳیا، لوکاں کوں پتہ لڳ ڳیا جو شاہ جہان دی تہجد اڄ تئیں قضا۔ اڄ میݙا نقصان تھی۔ ڳالھ جیڑھی پردے چ ہئی او بہتر ہئی۔ میݙا عمل سوہݨا ہا، میݙا عمل لوکاں دے سامݨے ظاہر تھی ڳیا۔ سوہݨا عمل کیا ہوندے؟ أيكم أحسن عملا، قرآن چ نا، تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔ اللہ موت کوں پیدا کیتے، حیات کوں پیدا کیتے، تہاکوں آزماوے، چیک کرے جو تہاݙے وچوں کون ہے سوہݨے عملاں والا۔ ہݨ سوہݨا عمل کیا ہے؟ احسن عمل کیڑھا ہے؟ فرمایا، نسيان العمل ورؤية الفضل۔ سوہݨا عمل اے ہے، جیڑھی نیکی کر، نسيان العمل ہے، اوکوں بھل ونڄ۔ نیکی کر، دریا میں ڈال، لوکاں دے اڳوں ظاہر نہ کر۔ ظاہر کیتو تاں ریا، تیݙی کیتی تباہ، تیݙی کیتی سواہ۔ نسيان العمل، عمل دے اتے ماݨ نہ کر، ورؤیۃ الفضل، او عملاں دا ماݨ نہ کر، ماݨ کریں تاں اوندے فضل تے کر۔ اے ہوندے سوہݨا عمل، آپ کوں اللہ نصیب کرے۔ مسجد بݨدی پئی ہے، مسجد مکمل تھی ڳئی، باقی لڳݨا تلے فرش۔ جیلے فرش لاوݨ پئے مستری، شاہ جہان سݙیا۔ وزیر کوں آکھے جی انہاں مستریاں کوں سݙو، مسجد بݨاوݨ والے کوں۔ آ ڳئے، بھئی مسجد مکمل ہو ڳئی؟ انہاں کوں ہو ڳئی، فرش لاویں۔ فرمایا فرش کتنا اچا لیندے پئے وے؟ انہاں تے جتنا حکم کرو، پوڑیاں لواوݨن، اساں اچا رکھ ݙینے، جتی پوڑیاں آکھو اتی رکھ ݙینے، جتی جھکا آکھو حالی گنجائش ہے۔ شاہ جہان بادشاہ آہدے، میں محل اچ ٻاہناں تخت اتے، تخت اتے ہوندی ہے ول میݙی کرسی، میں کرسی دے اتے ٻاہناں تے میݙے سر دے اتے ہوندے تاج۔ ناپ کرو میݙے تخت دی، میݙی کرسی دی، میݙے سر دے تاج دی آخری کلغی تک۔ جیڑھی اتلی کلغی ہے، ہونکوں کچھو، مسجد دا فرش ایں لاؤ، نمازی لوگ جتیاں لہا تے مسجد اچ ویندن۔ جتھاں میݙے تاج دی آخری کلغی ہووے، اے کلغی جھکی ہووے، نمازیاں دیاں جتیاں اتے۔ کیا بات ہے یار۔ سݙیندے تاں بادشاہ ہن، دل تاں انہاں دے ولیاں آلے ہن۔ آکھو بادشاہی تہجد نہ چکاوݨ آلے، ہݨ تاں جیہو جئے روح، اوہو جئے فرشتے، جیہو جئے آپ ہیں اپݨے بادشاہی۔ ہے سئیں۔ ہݨ آپ جیہو جئے ہیں تاں آپ کوں ول ملے تاں مارکا اوہو جئے کھڑے نا۔ ارمان کرݨ دی ضرورت ہے ہی کائنا۔ ہائے وہ لوگ کہاں اگلے زمانے والے، ہائے وہ لوگ کہاں اگلے زمانے والے، گردن قیصر و کسریٰ کی جھکانے والے۔ ہک ݙیہاڑے حضرت ابو ذر غفاری تے حضرت بلال دی ذری کوئی کرسر تھی۔ تھی ویندن گھراں اچ ڳالھ تھی ویندی ہے۔ تے حضرت ابو ذر غفاری سئیں رضی اللہ تعالیٰ عنہ دے منہ اچوں نکل ڳیا، اوئے حبشݨ کالی رن دے پترا، توں میݙے اڳوں ایویں ڳالھ کریندیں؟ حضرت بلال رو پئے، رو پئے۔ حضور دی بارگاہ اچ آ ڳئے، یا رسول اللہ، کوئی میں کلہا کالا نہیں، حبش آلے تاں سارے کالے۔ میکوں مہݨا ݙتے سی، اللہ اینکوں سوہݨا چٹا چم ہیں واسطے ݙتے، میکوں آہدے کالی حبشݨ دے پترا۔ میں لڑیا کائنی۔ فرمایا تئیں کیا آکھیا؟ اوں آکھیا عربیا کجھ ہی نہیں میں آکھیا، جیڑھا کجھ آکھݨے تئیں آکھݨے۔ میں تاں تہاݙی انتظار اچ۔ دل کوں تکلیف تھئی ہے، جوش ہی آئے، پر میں جوش دے اتے ہوش کوں غالب کیتا۔ حضور فرمایا ابو ذر غفاری کوں سݙو۔ حضرت ابو ذر غفاری آ ڳئے۔ ہاں بھائی، بلال کوں مندے کڈھے نہیں؟ اوں آکھیا عربیا جھیڑے لڳ پون، جھیڑیاں اچ ہر کوئی اچے جھکے لفظ ٻولیندے۔ فرمایا اچے جھکے لفظ، توں ایندے گھر تائیں پڄ ڳئیں، حبشے تائیں، ایندی ماء کوں رلے پݨیئی۔ اوں آکھیا جھیڑے اچ ہر کوئی پیو ماء پݨدا ہی ہے، پݨویندا ہی۔ ایہی دنیا دے اندر چلدا پئے۔ حضور فرمایا ہݨ ابو ذر کلمہ ہی پڑھ گھدے وے، اڄݨ تہاݙے چوں جہالت پراݨی کھڑی ہے۔ ایویں کایا نہیں پلٹیا، بے نیاز دا جلے کرم تھیوے۔ حضرت ابو ذر قدماں تے ڈھے پئے۔ اوں آکھیا عربیا، منت لا چا، جے پراݨی جہالت آلا گند کھڑے، اڄ اے دھو تے میکوں صاف بݨا چا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بس بھل ڳیاں جو آکھݨا آکھݨا، ہݨ میکوں صاف فرماؤ چا۔ حضور فرمائے ابو ذر غفاری، لمبا تھی ونڄ، لیٹ ونڄ، لیٹ ڳئے، ستا پئے۔ بلال، جی سئیں۔ فرمائے ایندی گردن تے رکھو پیر۔ رکھ ایندے گردن دے اتے پیر۔ جی ہاں۔ ڈھیر موقع پئن۔ مسلمانو، حضرت بلال، حضرت ابو ذر ستا پئے، اوندی گردن پاک دے اتے قدم رکھی کھڑے۔ حضور نے فرمایا، جئیں تیکوں حبشݨ دا پتر آکھے، ہݨ تیݙے پیراں دے تلے ہے۔ ہݨ؟ اوں آکھیا بیا، ہݨ میݙا کھاتہ پورا ہے۔ حضور نے فرمایا، بلال، توں راضی ہیں؟ ہݨ ابو ذر دے اتے میں راضی ہاں۔ ہائے ہائے۔ حضرت عثمان غنی ہک ݙیہاڑے ہا تاں بڑا حوصلے والا، قرآن اچ اللہ فرمائے، رحماء بینہم۔ نوکر کنوں کوئی غلطی تھئی تے آپ اوکوں تھپڑ مار ݙتا۔ حضور کوں بارگاہ اچ اطلاع کیتی ڳئی۔ حضور نے فرمایا، مچھر وی کݙاں نہیں سی ماریا۔ عثمان غنی تاں ایݙا حوصلے والا تے ایݙا شرم حیا دا پیکر ہے، چاٹ ماری تے چاٹ۔ ڳالھ کیا ہئی؟ ڳالھ ایویں۔ حضور نے فرمایا، مالک ہے، نوکر کوں اوکھی سوکھی ڳالھ کر ݙتی اس، کوئی فرق نہیں پوندا۔ لیکن عثمان کوں ایویں چھکدی نہ ہئی۔ ایہا اطلاع جو ملی، حضرت عثمان غنی اپݨے دیرے اچ نوکر کوں سݙے نے، اورے آ، آئے۔ فرمانے، میݙے کن پکڑ۔ آکھیا سئیں، میں تہاݙا نوکر، تہاݙا غلام، تہاݙی نمک کھاواں، تہاݙے کن؟ فرمایا، میݙا حکم من۔ جیلے حکم کیتے نے، اوں ہتھ چا لائے۔ بس ہتھ۔ او فرمایا، ہتھ لاوݨ واسطے نہیں سݙیا ہوئے میاں۔ میں کہ چھک میݙے کن، پکڑ، گوشمالی ہو۔ حضور، اے کیوں؟ فرمایا، میں جو تیکوں تھپڑ مارے، اوندا کھاتہ پورا تھیوے تاں مدنی میݙے اتے راضی تھی۔ ہائے وہ لوگ کہاں اگلے زمانے ہائے وہ لوگ کہاں اگلے زمانے والے، گردن قیصر و کسریٰ کی جھکانے والے۔ کیا بات ہے، کیسے لوگ۔ میرے پیارے دوستو، قربان ونڄاں مدینے والیا تیݙی شان دے اتوں۔ میݙے پاک رسول کوں اماں حلیمہ ارشاد فرمیندی ہے، جیلے میں چا تے مکے کنوں ٹریاں، مکے کنوں طائف 120 میل سفر ہے۔ 120 میل سفر ہے مکے کنوں طائف دی وستی، جتھاں اماں حلیمہ رہندی ہے۔ فرمیندی ہے، میں چا تے ٹریاں مدنی کریم کوں۔ جیڑھے ویلے اساں ہک مقام ہے، مقام رجیع، اتھاں ہی پہنچے ہیں، وادی دے اندر پہنچے ہیں۔ اے تاں تساں میں کنوں، میں کئی واری بیان کر چکیا ہوساں، احباب سݨدے رہ ویندن جو حضور علیہ السلام کوں چا تے جو ٹرے، او حارث بن عبد العزیٰ اڳوں تھی ٻیٹھا، اماں حلیمہ جو گھر والی پچھوں ٻیٹھی تے حضور کوں اوہا چئی ٻیٹھی ہئی۔ تے ݙاچی کوں اٹھاوݨ پئے، ݙاچی نہ اٹھے۔ ول ݙاچی کوں جیڑھا کھری ماریو جتی سمیت، ول ݙاچی نہ اٹھی۔ رسا ماریوس نہ اٹھی، تلہڑ ماریوس۔ ݙوجھا واری جیلے تلہڑ ماریوس، تلہڑ دے وچوں سوٹی چوں لکڑ چوں آواز آئی، ضرب بغیر حق۔ اٹھ بے گناہ پیا مریندے، اٹھ دا کوئی قصور ہی کائنی۔ اماں حلیمہ فرماوے، حارثہ سوٹی دا مرے نہیں، سوہݨا سوٹی کیا آہدی ہے؟ آواز آئی ہے، ضرب بغیر حق، اے اٹھ بے قصور پیا، ݙاچی بے قصور پئی مریندی ہے۔ کیندا قصور ہے؟ اوں آکھیا جیڑھا مریندا ٻیٹھے۔ او کیا وجہ ہے؟ اوں آکھیا ݙاچی قیامت تئیں نہ اٹھیسی، ایندی جرات کیویں تھئی ہے؟ اے اللہ دے حبیب کوں کنڈ کر تے اڳوں ٻیٹھے۔ جے تئیں محبوب تہاݙے اڳوں ٻاہوݨا نہیں، او تئیں ݙاچی قدم چاوݨا۔ بزرگ ہک تفسیر ہیں آیات دی اے لکھی نے، ووجدک ضالا فہدیٰ۔ ہک تفسیر اے ہے جو اے حلیمہ، اے حلیمہ دے گھر والے، تساں بھلے ٻیٹھے ہاوے، تہاکوں پتہ نہ ہا جو مدنی کوں چاوݨا کیویں ہے۔ فہدیٰ، میں تہاکوں رستہ لایا تے مدنی تہاݙے کول طائف آیا۔ کیا بات ہے۔ میݙے پیارے دوستو، قربان ونڄاں، اماں حلیمہ فرمیندن، اچانک ݙٹھے سے پہاڑ دے اتے بندے ٻیٹھے ہن ڈھیر سارے، ہک چٹی ݙاڑھی والا ہا، اوں آکھیا، بھڄو، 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 ایہے آ ڳن، ٻال کوں چئی آندن، ہیں ٻال کوں گھنو، قتل کرو، ایں ٻال کوں قیمہ قیمہ کرو۔ لا حول ولا قوۃ الا، نقل کفر، کفر نہ باشد۔ ونڄو، بھڄ تے ونڄو۔ او بندے آئن، تلواراں ہتھ اچ، 40 بندہ ہے۔ گھیرا پاتے نے، ݙاچی دے ٻاہروں آ تے اماں حلیمہ فرمیندے نے، میں کنوں پچھے نے۔ ماں اس موقع، بی بی تیݙا ناں کیا ہے؟ میں ݙسے می میݙا ناں حلیمہ ہے۔ اوں آکھا، توں اگر جے اڄ کنوں اٹھ ݙیہاڑے پہلے لنگھی آویں، ٻال تہاݙے نال کائنا ہا، اڄ ٻال ہے۔ اوں آکھا، ائی وی لال گھنݨ ہم، اللہ میکوں لال ݙتا ای۔ ایکوں ݙدھ پلیساں تے انعام گھنساں۔ اے میں مکے چوں چئی وینی، عبدالمطلب دا لال اے، بی بی آمنہ دا ٻال اے۔ ٹھیک ہے۔ اوں آکھا، ساکوں سمجھ آ ڳئی، ساݙا استاد ٻیٹھے اتے پہاڑ دے اتوں ݙسے۔ اوں آکھا، اے پہاڑ نالوں گزردن یا درخت نالوں؟ پتھر وی جھکدے پن، درخت وی ہیں ٻال کوں جھکدے پن۔ ایہو نبی ہیوے، خاتم النبیین ایہو ہیوے۔ آخری جئیں رسول آوݨا، جیندی انتظار نبی کریندے پن، جیندی انتظار دنیا کریندی پئی ہے، اے مزاراں والیاں کوں جیندی تانگھ ہے۔ میں جوش اچ نہیں آکھاں، ہوش اچ آکھاں، حضور دے میلاد دے وقت نبیاں مبارکبادیاں کینی ݙتیاں؟ ݙسو، معراج آلی رات قبراں وچوں، مزاراں وچوں حضور دے پچھوں نماز کئیں پڑھی؟ کمال دی ڳالھ نہیں؟ ݙسو ہاں، تہاݙے ساݙے پتر ڄمن، ساݙے جیندے سڄاݨی کئی آندن تے کئی چک ویندن۔ پیار آلے گھر ہی مجبوراً ٹائم کائنی انہاں کول آوݨ دا۔ ہݨ دا شکر ہے مولا دا، موبائل جݙݨ دا ہے، نہ کرایہ، نہ بھاڑا، نہ ہینگ، نہ پھٹکڑی، 2 روپے نال سارے کم۔ آوݨ دی لوڑ ہی نہیں مبارکباد واسطے، موبائل دے تے ݙتی۔ کمال نہیں؟ مزاراں چھوڑو، قبراں مبارک چھوڑو، مکے چ آؤ، آمنہ بی بی the کونڈا کھڑکا تے مبارک۔ ایہو جیہاں انتظام ہی کہیں شہزادے دے ڄمݨ دے اتے تھئے، جیڑھے انتظام میݙے مدنی کریم واسطے خدا کرے۔ اماں حلیمہ فرمیندن، میں حیران ہاں، میں ݙس ݙتی ہم سارا اتا پتا۔ انہاں آکھیا، بس ٹھیک ہے، ہݨ جان پیاری ہے کہ کوئی نہ؟ میں کہیا، او کیوں؟ اوں آکھا، یا تاں اے ٻال ساݙے حوالے کر، اساں ایکوں قتل کرنے، توں بچا اپݨی جان، جے توں ساݙے حوالے نہ کریں، تلواراں چلسن 40، ٻال دی خیر تے تیݙی وی خیر۔ اماں حلیمہ فرمایا، لوگو، خیر ہے، تہاکوں تھی کیا ڳئے؟ اے تاں معصوم ٻچہ ہے، اے تاں ٻال ہے، تہاݙا جھیڑا کہیں وݙے نال ہووے تاں ڳالھ کرو، ٻال کوں قتل کیوں کریندے وے؟ انہاں آکھیا، ساݙا وݙا مخالف ایہو ہے، ہݨ تئیں نبوت بنی اسرائیل کول آئی، اے بنی اسرائیل چوں نہیں، اے قریشی ہے، اے مکے دا باشندہ ہے، اے مکے دے وچ ڄمدا پئے، آخری نبی رب ہیں کوں بݨائے۔ درخت ہیں کوں جھکدے پن، پتھر ہیں کوں جھکدے پن۔ اساں چاہنے ہیں جو اساں بنی اسرائیل دی دھڄ آئی، بس آخری نبی بنی اسرائیل دا عیسیٰ ہے۔ اساں چاہنے ہیں جو ساݙے کول نبوت رہے، ٻیا کوئی تاج پاوے ہی نہ۔ لا حول۔ اماں حلیمہ فرمیندن، میں کہے، ہیں بابا، تہاݙی سوچ جیڑھی دماغ اچ ہے، اوہا چلسی کہ کجھ اللہ دی مرضی چلسی؟ انہاں آکھیا، توں تقریر نہ کر، ٻال ݙینی ہے کہ اساں تلوار چلاؤں؟ اماں حلیمہ فرمیندن، میکوں ٻیا کجھ نہیں نظر آیا، فوراً میں آسمان دو منہ کیتے، میں کہے، یا محمد! یا محمد۔ حضور کوں سݙ مارے۔ اے ہݨ کئی کئی یا کنوں چڑدے۔ نماز اچ پڑھدے ٻیٹھن، السلام علیک، نہ یا نہ، ایھا، کیونکہ ایھا وی یا ہے۔ ایھا کیوں ہے؟ نبی دے اتے آیا کھڑے الف لام۔ ایھا النبی، منادی اگر معرف باللام ہووے تاں ول ایھا آسی۔ اگر منادی معرف باللام نہ ہووے، اوندے تے الف لام نہ ہووے تاں ول یا آسی۔ سلام اچ آہدے وے یا نبی، سلام علیک۔ لیکن نماز اچ کیا آہدے وے؟ السلام علیک ایھا النبی۔ کیوں؟ نبی دے اتے الف لام۔ ایو تے یا ہک شے ہے، ترجمہ ہک ہے۔ ملاں پڑھیا تاں اوویں نی، جہالت تے صرف ڳنڈھڑیاں چائی ودے، گشت ودا کریندے۔ جہالت ہور ہے، درساں تے دھکے کھا تے علم پڑھݨ ہور۔ یا تے ایو ہک شے۔ نماز وچ آہدا ٻیٹھے، اوں انکار ہے۔ یا محمد، کائے سݙے؟ اماں حلیمہ۔ اماں حلیمہ جیلے کلمہ حضور دے حوالے نال ایویں سݙ مارے، ففتح عینیہ، مدنی کریم ݙوہیں اکھاں مبارک کھولے۔ ورمق الی السماء، میݙے نبی ایویں آسمان دو توجہ نال ݙٹھے۔ اماں حلیمہ فرمیندی ہے، فاذا انا بنار، میں اچانک ݙٹھی میں بھا، نزلت من السماء، آسمان کنوں بھا نازل تھئی ہے، فاحرقتہم، 40 دے 40 بندے کوں بھا ساڑے، تلواراں ڈھٹھیاں پن، آپ سر دے کولے تھئے پن، مدنی کوں چا تے میں ہاں نال لا تے کھڑی آں۔ ہاتف آواز ݙتی، حلیمہ گھٻرا نہ، جیڑھے ایں لجپال واسطے سڑسن، او چھڑا حسد تے بغض کنوں سڑسن، میں رب انہاں کوں بھا اچ سڑیساں۔ کیا بات ہے۔ ایندی حفاظت میں آپ کریساں۔ ہے نا قرآن وچ، واللہ یعصمک من الناس۔ اللہ فرمیندے، محبوبا، دشمن لکھ پئے سوچن، تیݙی نگرانی تے حفاظت دا میں آپ کریساں۔ حضرت امیر عمر فرمیندن، ݙاچی آ ہشی، او سائیں، ݙاچی دے وچ مئی ٻیٹھی ہئی بی بی۔ اوں آکھا، بابیا، ونڄ پیا اندر، مدنی کریم ٻیٹھن تے مسجد وچ۔ انہاں کوں آکھو، تہاݙی بھیݨ تہاکوں ملݨ آئی کھڑی۔ تہاݙی بھیݨ ملݨ آئی کھڑی۔ حضرت مولا علی فرمیندن، میں نال ہم حضرت امیر عمر دے، اساں کٹھے ہاسے۔ حضرت امیر عمر میں کوں آکھیا، ہاں علی، نبی سئیں دی کوئی بھیݨ ہے؟ میں کہیا، ہے تاں کوئی نہ۔ 14 سال دی عمر ہئی، اماں آمنہ دی شادی تھئی۔ 20 سال عمر ہئی حضرت عبداللہ دی۔ پہلا سال آ شادی کوں، پہلا لال اڄݨ اماں دے پیٹ اچ آ، حضرت عبداللہ دا وصال تھی۔ تے بھرا تے ٻیا بھیݨ تاں حضور دی ہن کائنا، ایہو در یکتا ہے۔ بھئی بھیݨ بھرا تاں کائنی۔ توں آکھو بی بی جو آہدی ٻیٹھی ہے۔ میں کہا حضور کن پچھدے ہیں جا۔ یا رسول اللہ، ٻاہروں ݙاچی ہشی پئی ہے، کچا وچ مستور ہے۔ بی بی ہے، آہدی ہے میݙے بھرا محمد کریم کوں آکھو تیکوں بھیݨ ملݨ آئی ٻیٹھی ہے۔ حضور فرمائے، عمر توں ٻہہ، علی توں ونڄ، میݙی بھیݨ ہے، توں میݙا بھرا ہے۔ ٻیا غیر کوئی نہ ونڄے اتھاں۔ مولا علی توں ونڄ، ونڄ میݙی بھیݨ کولوں پچھ آ، ایندا ناں شیما تاں نی؟ مولا علی آیا تے پچھیس، بی بی تہاݙا ناں شیما ہے؟ انہاں فرمایا، ہاں میݙا ناں شیما ہے۔ فرمانے، بالکل حق ہے، میں اماں حلیمہ دا ݙودھ پیتا ہم، جݙݨ ایہا میکوں چیندی وی ہئی، لوریاں ݙیندی وی۔ اے میݙی بھیݨ ہے، رضاعی بھیݨ ہے، ماں دی طرفوں میݙی بھیݨ ہے۔ حضور اٹھی پن، چادر مبارک مزمل دی چا تے آئن، کچاوے دے نال آ تے پہلے چادر وچھائی نے، ول بھیݨ کوں کچاوے چوں آپ لہائے نے۔ بھیݨ دی عمر ہی اوں ویلے کوں 70 سال کنوں اتے ہئی۔ کیا بات ہے۔ مدنی کریم علیہ السلام آئن، بھیݨ کوں ٻلہائے نے چادر دے اتے، بی بی ٻہو، ٻہہ ڳن۔ پاݨی صحابہ گھن آئن، پاݨی پیش کیتے نے، اوں آکھا، کائے نہ پیساں۔ حضور فرمایا، بھرا کول آ تے بھیݨ پاݨی نہ پیوے، طائف وچوں ایݙا پندھ کر تے پاݨی؟ اوں آکھا، پاݨی پچھے پیساں، جیڑھے کم واسطے آں، پہلے میݙا کم کر۔ حضور فرمایا، بی بی ایݙی اٻاہل پئے کریندے وے، پاݨی پیوو، روٹی کھاؤ، آرام کرو، کم تہاݙا ہک نی 10 کراں، حکم کر۔ اوں آکھا، لجپالا، کم اے ہے جو تہاݙے صحابہ جنگ ونڄ کیتی ہے فلاں جگہ دے، ساݙی قوم دے بندے وچ ہن، کلمہ نی پڑھیا ہویا جنہاں، او لڑائی اچ آئے ہوئے ہن، 22 بندے میری برادری دے ہن، بنو سعد قبیلے دے، باقی وس وسیب دے ڈھیر بندے قید تھی آئن۔ برادری ساݙے بوہے تے آ ٻیٹھی ہے۔ کھیر پلاوݨ آلے تساں، 4 سال طائف اچ رہاوݨ آلے تساں، تہاکوں نبی خالی نہ ولیسی۔ میکوں کچاوے تے چڑھا تے گھن آئن، میں آ ڳئی آں۔ لجپالا، ساݙے او قیدی چھوڑ۔ میݙے لجپال نبی مسکرا پن۔ فرمایا، ہیں نکی جئی ڳالھ دے پچھوں پاݨی نہیں وی پیتا؟ او بی بی، پاݨی پی، روٹی کھا۔ اوں آکھیا، سئیں، تیݙے واسطے نکی ہے، جنہاں دے پچھوں گھر کرلاٹ ہن، گھراں کوں دندرے مارے پن۔ سئیاں، انہاں کنوں پچھ، میں کیویں آئی ہاں تیݙے کول؟ میݙے نبی فرمائے، صحابہ، بابا، کتی بندے قید کر آوے فلاں جنگ چوں؟ انہاں آکھیا، اتی بندے نی، جتی ݙسے نے۔ میݙے نبی فرمائے، جتی کوں چھڑاوݨ میݙی بھیݨ آئی ٻیٹھی ہے، او تاں میں بھیݨ دے آکھݨ نال چھڑیناں۔ تے جنہاں کوں کوئی چھڑاوݨ نہیں آیا، ول میں بھیݨ دا بھرا۔ جنہاں کوں بھیݨ چھڑویندی ہے، انہاں کوں میں بھیݨ دے آکھݨ نال چھڑیناں۔ او جنہاں قیدیاں دا کوئی وارث کائنی، بے وارث ہن، رلن، میں انہاں دا وارث ہاں، انہاں کوں میں۔ کیا بات ہے۔ میݙے نبی فرمائے، بی بی شیما۔ جی لجپال محبوبا۔ فرمانے، جݙݨ میکوں چیندے ہاوے تے لوری ݙیندے ہاوے، تہاکوں لوری یاد ہے؟ بی بی شیما فرمائے، تہاکوں کئیں ݙسے؟ حضور فرمائے، میکوں کئیں ݙسے؟ تہاکوں بھل ڳئی ہووے تاں میکوں اڄݨ یاد ہے۔ ہائے ہائے، کیا بات ہے۔ اے تاں تساں چا تے لوری ݙیندے ہاوے۔ میں تاں اماں آمنہ دے پیٹ اچ ہم، لوح محفوظ تے جیڑھی قلم چلدی ہئی، میکوں ہوں قلم دی آواز دا ہی علم۔ کیا بات ہے۔ فتاویٰ عبدالحی اچ لکھے نے جو حضور فرمیندے نے، لوح دی قلم دی آواز ہی سݨدا ہم، اور میکوں اے وی علم ہے جو لکھدی کیا ہے۔ کیا بات ہے۔ واہ مدنیا، تیری عزت کوں سلام۔ انہاں آکھیا، لجپالا، میکوں یاد ہن او لوری دے لفظ۔ حضور فرمایا، اچھا ول اوہے لوری دے لفظ سݨا تاں چا میݙے یاراں کوں۔ قسمت نال توں لنگھ ڳئی ہیں، سݨا، اتی مدت دی ڳالھ ہے۔ ہݨ بی بی شیما او ݙو شعر عربی زبان دے پڑھن۔ اجازت ہووے تاں میں پڑھاں چا؟ آہدی، لجپالا، تیکوں چینی ہم، طائف دی وستی اچ کھݙینی ہم تے اے شعر وی پڑھدی ہم۔ میں آہدی ہم، یا ربنا ابق لنا محمدا حتی اراہ یافعا و امردا۔ اے میرا مولا، اے ربا، مدنی کریم میرے بھرا کوں ساݙے کول ہمیشہ باقی رکھیں۔ ایندا واپس ونڄݨ دا سنجوگ نہ بݨا، اساں ایندی زیارت کنوں محروم نہ تھیوں۔ کیوں بھائی؟ جنہاں کول حضور راہندے پن، رات ݙینہہ ݙیہدے کھڑن، رڄے نی، اڄݨ ہی آہدن ایکوں ہمیشہ۔ تے آپاں کلمہ پڑھیا اݨ ݙٹھا، تہاݙا دل ہی آہدے جو نبی کوں ݙیکھوں۔ شوق ہے حضور دی زیارت دا؟ سک ہے جو لجپال دی زیارت نصیب تھیوے؟ خطبہ پڑھیندا پئے، جمعہ دا خطبہ پڑھیندا پئے، ہوٹل دی چاہ دی پیالی واسطے ٻیٹھے۔ خطبے دی اذان، آکھو، آواز آندی پئی ہے، اے ولیمے دے ٹکر واسطے ٻیٹھے۔ نیندر ݙیوں تے ٹکر نہ کھاؤں، جمعہ وال کوئی مسیت بھڄدی پئی ہے، مولوی کہیں دا بھڄدا پئے۔ آندا جمعہ تے پڑھ۔ 500 روپیہ نیندر ݙیوݨی ہے بابا، نیندر ݙیسوں، ٹکر ہی کھاسوں۔ کیا کروں؟ اساں ونڄݨ پئے، ٻئی شفٹ بھڄ دے اڳے پڄ ڳئی ہے، تریجھی شفٹ ہے، حالی کئی شفٹاں لڳسن۔ 10 وڄے کنوں 2 وڄے تئیں ٹائم آ، وقت جمعہ دا 1:45 ہے۔ او آکھا اللہ مہربانی کریسی، اللہ کریسی تے پہلے تاں پڑھ ڳئی، تاں آندا جمعہ۔ کملیا، ٹکر دے پچھوں جمعہ چکائی۔ میݙا نبی فرمیندے، الجمعۃ حج للغرباء، اوئے امیراں دا حج عرفات اچ ہے، اوئے غریباں دا حج جامع مسجد اچ جمعہ پڑھ قبول۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ سبحان۔ اڄ لکھ، 2 لکھ لڳدا نہیں حج دے، پتہ نہیں اتے ہن کہ پیسے، تہاکوں زیادہ پتہ ہوسی۔ اساں مولوی دا مفت ونڄݨ والے ہیں، پیسے لڳن دا مول پووے۔ لجپال حضور، اچھا، ٻئی ڳالھ سݨی وے، تے حج دی ضمانت جمعے دی میݙے نبی ݙتی۔ سبحان اللہ۔ تیݙا حج قبول بے نیاز کرے نہ کرے، اوندی مرضی۔ لیکن رسول جیڑھے جمعے کوں حج سݙے نے، ایمان نال ݙس، توں جمعہ پڑھے، امام ہی صحیح عقیدے والا ہووے، تیݙا عقیدہ ہی صحیح ہووے، نبی دی حدیث صحیح کائنی؟ تیݙا حج ہے۔ او امیر لوگ سال اچ ہک حج پڑھن، 45 جمعہ ہی آوے سال دا، او تیݙا مفت دا 45 حج۔ آیا کملی والا، آیا کملی والا، آیا کملی۔ او جس کی آمد پہ لگا ظلمت کے منہ پر تالا، آیا کملی۔ آیا کملی والا، آیا۔ اے ڳالھ پڑھسو تاں ول خیر ہے۔ ہݨ ایݙی تہاکوں اللہ سکھ ݙتے، صحت ݙتی، آواز ݙتی ہے، جے حضور دے ذکر اچ خرچ نہیں وے کریندے، ݙسی ونڄو میکوں خرچ کتھاں کرے۔ آیا کملی والا، آیا۔ اے تساں ٻولو، میں ݙوجھا گیر لیساں، اڄݨ تریجھا گیر، میں حالی گیر تہاݙی خاطر بچائی ٻیٹھاں۔ میں چاہ پیا پینا، حافظ غلام مرتضیٰ صاحب ٻولیندے ٻیٹھے ہن، میں افسوس کیتے، میں کہ بھئی شوگر گھن، شوگر تاں میکوں ہی 13 سال مک ڳن، لیکن اے ڳالھ ہووے، شوگر کوں غالب نہ تھیوݨ ݙیوں، حضور دا ذکر غالب ہے۔ آکھو آیا کملی۔ والا، آیا کملی والا۔ میݙے نبی سئیں فرمائے، میݙے نبی سئیں فرمائے صلی اللہ علیہ وآلہ وسلم، جمعہ دا ݙینہہ ہوندے، جیلے کعبے دے اندر اذان ملدی ہے حرم پاک اچ، مسجد حرام اچ، 12 وڄ تے 20 منٹاں دی اذان مل ویندی ہے۔ ہمیشہ اذان مل ویندی ہے۔ جیلے جمعہ دی اذان ملدی ہے، اللہ فرمیندے، جبریل، توں وی بیت المعمور اذان ݙے۔ ہک کعبہ اتھائیں زمین تے ہے، ٻیا کعبہ آسماناں دی ہے۔ ایں کعبے دا طواف نبی، ولی، نیک، گناہگار کائنات کرے، اوں دا طواف فرشتے کرے۔ اتھائیں اذان ݙے آسماناں دے اتے۔ جبریل علیہ السلام اذان ݙیندن۔ اللہ فرمیندے، سارے فرشتیاں کوں سݙو، آون، صفاں بݨاون، اڄ تساں میݙے بندے فرش دے جمعہ پڑھن، تساں عرش دے جمعہ پڑھن۔ کیا بات ہے۔ سارے فرشتے صفاں بݨا ݙتونے۔ اللہ فرمیندے، میکائیل کوں آکھو، آوے مصلے دے اتے۔ حضرت میکائیل علیہ السلام آ ڳئے، آکھو اسرافیل علیہ السلام آ ڳئے۔ فرمائے، خطبہ پڑھے، نماز پڑھاؤ۔ عزرائیل کوں آکھو مکبر بݨے، تکبیر آکھے، نماز جمعہ پڑھی ڳئی۔ سلام دے بعد جبریل علیہ السلام اٹھی کھڑدن، فرمیندن، اے ملائکہ، میں اذان پڑھی ہم، اپݨی اذان دا ثواب آخری نبی دی امت رحمت للعالمین دے جیڑھے مؤذن مسجداں دے اندر اذان ݙیندن اللہ دی رضا واسطے، میں اپݨی اذان دا ثواب مؤذنین کوں بخش ݙتا۔ کیا بات ہے۔ تیکوں بانگ دا نہ آکھوں تاں مولوی صاحب آکھدے کہ شرم آندے، توں چݙے۔ توں تے اتھائیں پھس تے کھڑ ڳیو نا، بانگ ݙیوݨ واسطے اڑ ڳیو۔ جبریل آہدے، جیڑھے اذان ݙیوݨ والے لوگ ہن، میں اپݨی اذان دا ثواب مؤذنین کوں بخش ݙتے۔ ہک خطبے پڑھݨ والا آہدے، میں اپݨے خطبے دا ثواب خطیباں کوں بخش ݙتے۔ نماز پڑھاوݨ والا فرشتہ آہدے، میں اپݨی امامت دا ثواب اماماں کوں۔ تکبیر والا آہدے، میں تکبیر پڑھݨ دا آواز مکبرین کوں۔ فوراً اللہ فرمیندے، ملائکہ چپ کرو، میری ڳالھ سݨو۔ فرشتے چپ تھی ویندن۔ اللہ فرمیندے، انتم اسخیٰ ام انا؟ فرشتے، تساں سخی وے زیادہ کہ وݙا سخی میں ہاں؟ مولا، کون ہے جیڑھا تیݙے سامݨے دم مارے جو اساں وݙے سخی ہیں؟ لنگر وی تیݙا کائنات اچ چلدا پئے، ہر کیہے میہے تیݙے لنگر اچوں پلدا پئے۔ اساں تاں وݙے سخی کائنی، سخی تیݙی ذات ہے۔ اللہ فرمیندے، تساں ول، میں تہاکوں جمعے دا حکم ݙتا، تساں میرے سامݨے لنگر کھڑے چلیندے وے، کوئی آہدے اذاناں دا ثواب بخشیندا پیاں امت مصطفیٰ کوں، کوئی آہدے خطبے دا ثواب، کوئی آہدے امامت دا ثواب، کوئی تکبیراں دا۔ میݙا محبوب آمنہ دا لال کہیں دا محتاج کائنی، او فقط میݙا محتاج۔ اوندی امت کوں میں کہیں دا محتاج نی رکھیا۔ رسول وی میݙا محتاج، اوندی امت وی میݙی محتاج۔ رومی صاحب فرمائے، چونکہ ذاتش بود محتاج الیہ، زیں سبب فرمود حق صلوا علیہ۔ ماشاءاللہ، خطاب تھیندے تے بلند آواز نال نعرہ لیسو تاکہ پتہ چلے کہ حضرت صاحب، ماشاءاللہ، لوگ خطاب سݨݨ واسطے تیار ہن، بے قرار ہن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، جشن عید میلاد النبی، علماء اہل سنت، مولانا قاری ظہور احمد صاحب قادری، ماشاءاللہ۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان. صدق الله العظيم. قال النبي صلى الله تعالى عليه وآله وسلم: أنا دعوة أبي إبراهيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله. حمد و صلوٰۃ دے بعد مشائخ عظام، سادات کرام، واجب القدر علماء کرام، میݙے بزرگو، دوستو، میلاد شریف دی محفل وچ آپاں حاضر ہیں۔ اللہ سائیں اپݨی حاضری کوں قبول فرمائے۔ چونکہ 3 وڄ تے 35 منٹ ہو چکے ہن، دعوت تیار ہے، احباب وی پہنچ آئن، مزید تاخیر نہیں کرنی، تھوڑے کلمے، اللہ سوہݨے ٻولݨ دی توفیق عطا کرے۔ قرآن مقدس دی ہک آیت پاک دے وچوں کجھ حصہ تلاوت تھئے۔ اللہ سائیں ارشاد فرمائے، وَإِذَا سَأَلَكَ، اور جیڑھے ویلے سوال کرن تہاݙے کولوں، اے میݙا محبوب، تہاݙے کولوں سوال کرن کون؟ عبادی، میݙے بندے۔ میݙے بندے تیں کنوں سوال کرن، تیݙے سوالی بݨن۔ تیݙے سوالی بݨن۔ اگر ہووے نا، وَإِذَا سَأَلَ عِبَادِي، ترجمہ ول وی درست آ۔ جیڑھے ویلے سوال کرن میݙے بندے، لیکن سأل عبادی نہیں، نال کاف ضمیر خطاب دا ہے۔ سوالی کہیں ٻئے دے نہ بݨن، سألک، سوالی بݨن تیݙے، اوہے بندے ہونن میݙے۔ محبوب، اوہے بندے ہونن میݙے جیڑھے سوالی بݨن تیݙے۔ سألک، محبوب دا سوالی ساکوں کئیں بݨائے؟ اساں نال سانول الیسو کے کائنا؟ ساکوں رسول دے در دا سوالی کئیں بݨائے؟ آکھو اللہ۔ خطیب تمہید ٻدھیندن، پچھے وعظ شروع کریندن، میں تمہید ایہا کجھ ٻدھی ہے جو تقریر شروع کر ݙتی۔ ایہو ٹائم ہی میں کہ وعظ اچ گزر ونڄے۔ اللہ سئیں ارشاد فرمائے، وَإِذَا سَأَلَكَ، محبوبا، جیڑھے ویلے وی تیں کنوں سوال کرے۔ اے اذا ظرف زمان ہے۔ علماء ٻیٹھن سڄے کھٻے۔ اے ظرف زمان ہے، کوئی ٹائم دی پابندی نہیں، جیڑھے ویلے ہی سوال کرے۔ خدا دے دروازے رحمت تے ہر وقت کھلین۔ اللہ سئیں کنوں جیڑھے ویلے منگو، کوئی ٹائم دی پابندی نہیں۔ رسول دے در دے جیڑھلے سوال کرو، آکھو اے دروازے رحمت تے ہر ویلے کھلے۔ ساکوں اللہ سئیں نبی دے در دا کیا بݨائے؟ سوالی۔ اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں، وہی خدا ہے جس نے تمہیں ہمہ تن کرم بنایا اور ہمیں بھیک مانگنے کو تیرا آستاں بتایا۔ تیکوں خزانے ݙتی ٻیٹھے، ساکوں آہدے پنݨے وے تاں ول پنو ہی محبوب دے در توں۔ ٻہوں لوگ ہن، سݨیندے سخی ہن، سݨیندے وݙے ہن۔ کئی واری لوگ ڳئے گھنݨ، چندہ منگݨ، پنݨ، لیکن خالی ول آئے۔ وݙے وݙے لوگ سݙیندے وݙے ہن، لیکن پنݨ والے خالی وی۔ جنہاں کوں ووٹ ݙیندے وے، تہاکوں آہدن تہاݙی نوکری کریسوں، 8 وڄے نال پڄ ویندے وے جو ساݙا کم ساریاں کنوں۔ 10 وڄے تئیں آہدے نال ہی ستے پن۔ تساں آہدے وے چلو کم کار والا بندے چرکے آ سمدن وݙے لوگ رات تا 1، 2 وڄے، چلو میاں 10 وڄے تئیں ستے پن، اٹھی آسن۔ 10:30 وڄے آہدن اٹھی پن، بات ہن۔ 11 وڄے پچھدے وے سئیں حالی، انہاں آکھیا حالی ناشتہ کریندے پن۔ ناشتہ کر تہاݙی ملاقات کرویندے ہیں۔ او جیڑھے کھڑے ہوندن نوکر آہدن، 12 وڄے آہدے، یار ناراض نہ تھیوائے، آپ ایݙوں ٻیٹھے ہوں، پرلے گیٹ کنوں لاہور چلے۔ نہ تہاݙے کولوں کہیں پاݨی پچھا، نہ تہاݙے کولوں کہیں ناشتہ پچھا، نہ تہاݙے کولوں ݙوپہراں دا کہیں کھاݨا پچھا۔ اوئے لوگ ڈھانڈھاں کوں ای بغیر منگݨ دے گھاہ سٹینن۔ تہاکوں کہیں پاݨی نہ پچھا، چاہ نہ پچھی۔ خالی ول آیو ہے۔ ول پٹرول دا ہی ارمان لڳدے، ول بکھ دا ہی ارمان، ہݙاں کوں پرچی ݙیوݨ دے ہݙاں کوں بھا لڳی ودی ہوندی ہے۔ اساں کیا کیتا؟ جنہاں دی خاطر دھیاں بھیݨیاں اساں سارا ݙینہہ پولنگ دے رولیاں۔ انہاں دے در توں خالی ول آویں۔ ایمان نال ݙساں، رسول دے در توں کوئی خالی ولے؟ اللہ محبوب کوں چیٹ فرمائیے، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ محبوبا آپے دا نی آندے پئے، بھڄیندا دا انہاں کوں میں پیا۔ بسم اللہ سئیں۔ حاجی حسن، چلو ٹھیک ہے۔ محبوبا آپے نی آئے، اے رلدے نی آئے، بھلدے بھلدے نی آئے، نہ رلے آئن، نہ بھلے آئن۔ انہاں کوں میں بھیڄم، اے رلے ہوئے تے بھلے ہوئے نی، اے مل آلے۔ تیݙے در تے انہاں دا مل پووݨے۔ فلا تنہر، انہاں کوں جھݨک ہی نہ ملے، انہاں کوں دھکے نہ ملن، خالی نہ ولن۔ جے تیݙے در توں خالی ولسن، جھولیاں بھریسن کتھاں؟ کون انہاں دیاں جھولیاں بھریسی؟ اے سوالی وی ہن، تیݙے در دے موالی وی ہن۔ کیا بات ہے۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي، جیڑھے ویلے سوال کرن تیں محبوب کنوں میݙے بندے۔ کیندے بندے؟ اللہ فرمائے میݙے بندے۔ ہک جملہ ٻیا ہی ثابت تھی ڳیا۔ ایویں تاں ہر کوئی آہدے میں اللہ دا بندہ ہاں، میں اللہ دا بندہ ہاں، پتہ نہیں او ہی ساکوں اپݨا بندہ قبول کریندے کہ۔ اگر توں چاہیں جو رب وی میکوں اپݨا بندہ قبول چا کرے، تاں ول کون ہن؟ اللہ فرمائے، محبوبا، جیڑھے سوالی ہن تیݙے، اوہے بندے ہن۔ کیا بات ہے۔ کیا سوال کرن؟ عنی، سوال وی میݙے متعلق کرن۔ اساں رب کوں زیارت کرݨا چاہنے ہیں، رب کوں ملݨا چاہنے ہیں، رب کوں ݙیکھݨا چاہنے ہیں، رب دی بارگاہ وچ حاضری ݙیوݨا چاہنے ہیں۔ جیندے ݙیکھݨ واسطے موسیٰ کلیم طور تے بے ہوش تھی ڳیا، جیندے ݙیکھݨ واسطے کئی عاشق سکدے مر ڳن۔ ہوں رب کوں ملݨا چاہنے ہیں۔ میݙا حبیب آمنہ دے لالا، توں فرما، فإني قريب۔ فإني، میں قریب۔ میݙی ذات پرے کائنی، قریب ہے۔ ساریاں دے نہ، ساریاں دے قریب نہ، جیڑھے تیݙے سوالی ہن، انہاں دے میں قریب۔ لوگ میکوں ڳلیندن، تیݙے سوالیاں کوں میݙی رحمت ڳلیندی ہے۔ کیا بات ہے۔ صدقے ونڄاں محبوبا تیݙی شان دے اتوں۔ نبی دے در دے سوالی بݨݨ دا مل دا پیا۔ فإني قريب، اللہ فرمیندے، میݙی رحمت قریب، میݙے جلوے قریب، میݙی قدرت قریب۔ او تاں بندہ انوار و تجلیات دے وچ ہے، او پرے کائنی میں کنوں۔ اللہ فرمیندے، فإني قريب، او ایویں سمجھے میں رب دے قریب ہاں، رب میݙے قریب۔ شاہ جہان دہلی دے اندر مسجد بݨاوݨ دا ارادہ کیتا، وزیر کوں آکھیس اعلان کر ݙیو پورے ہندوستان وچ سارے مسلمان آون، مسجد دا سنگ بنیاد ہے۔ ایویں آہدن 100 جانور ذبح کیتوس۔ بادشاہ دی دعوت ہئی، بڑی مخلوق کٹھی تھئی، علماء مشائخ آئے۔ تے آکھیوس، لوگاں کوں آکھیا، اٻاہل نہ کریسو، دعوت قبول کریسو۔ دعوت تے تقسیم تھیوݨ دے بعد مسجد دا سنگ بنیاد ہوسی، مسجد دی پہلی اٹ رکھیسوں، مسیت دی سنگ بنیاد اچ دعا شامل تھی۔ سارے لوگ روٹی کھا تے کھڑ ڳئے۔ مسجد دے سنگ بنیاد واسطے علماء اڳوں، مشائخ اڳوں۔ وزیر کوں آکھیوس اعلان کر ݙیو، مسجد دا سنگ بنیاد او بندہ رکھے جݙݨ دا جوانی چاتی اس، جݙݨ دا سن بلوغ کوں پہنچے، جݙݨ دی اوندے اتے نماز فرض تھئی اے، جݙݨ دا ہوش سنبھالے، عاقل بالغ تھئے، اڄ تک اوندی تہجد قضا نہ تھئی ہووے، اوہو مسجد دی پہلی سنگ۔ مرید کھڑے ہن خلیفے، انہاں آکھیا، پیر سئیں ڄلو نا ول تساں سنگ بنیاد رکھو۔ اوں آکھیا، اوئے شرط ہی سݨی وے، جݙݨ دا جوانی چاتی ہوویس، بلوغت کوں پہنچا ہووے، بالغ تھیا ہووے، نماز فرض تھئی، اڄ تئیں تہجد نہ قضا تھئی ہووے۔ ابا اللہ دا گھر ہے تے جوانی حیوانی ہوندی ہے، متاں اوک چوک تھیا ہووے، اللہ دے گھر نال ہی دھوکا کرو۔ نہ، اساں نہیں آندے۔ کئی مشائخ ہن، کئی علماء ہن، لیکن کوئی نہ آیا مسجد دا سنگ بنیاد رکھݨ۔ لوکاں آکھیا، ہݨ سئیں، ایݙے عوام اچ، ایݙے مجمع اچ کوئی بندہ کائنی جیڑھا ایں شرط دے اتے پورا اترے۔ رو پئے شاہ جہان، آپ آئے، پہلی سلھ مسجد دی آپ رکھی اس۔ لوکاں آکھیا، سئیں ول دعا ہی آپ کراؤ۔ دعا منگݨ کھڑے، ڈھٹھے بے ہوش تھی۔ علماء ہن، مشائخ ہن، چتونے پاݨی منہ اچ سٹیونے، اوں آکھیا پاݨی دی لوڑ۔ میکوں تکلیف دا دورہ نہیں تھیا۔ میں ڈھٹھا ایں واسطے جو ہݨ تئیں ڳالھ پردے چ ہئی، اڄ پردے۔ لوکاں دا ذہن ہوندے، وݙے لوگ عیاش ہوندن، امیر ہوندن، انہاں دا نماز تے تہجد نال تے پچھلی رات کوں جاڳݨ نال تے مصلے نال کیا واسطہ؟ اڄ پردہ فاش تھی ڳیا، لوکاں کوں پتہ لڳ ڳیا جو شاہ جہان دی تہجد اڄ تئیں قضا۔ اڄ میݙا نقصان تھی۔ ڳالھ جیڑھی پردے چ ہئی او بہتر ہئی۔ میݙا عمل سوہݨا ہا، میݙا عمل لوکاں دے سامݨے ظاہر تھی ڳیا۔ سوہݨا عمل کیا ہوندے؟ أيكم أحسن عملا، قرآن چ نا، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ موت کوں پیدا کیتے، حیات کوں پیدا کیتے، تہاکوں ازماوے، چیک کرے جو تہاݙے وچوں کون ہے سوہݨے عملاں والا۔ ہݨ سوہݨا عمل کیا ہے؟ احسن عمل کیڑھا ہے؟ فرمایا، نسیان العمل و رؤیۃ الفضل۔ سوہݨا عمل اے ہے، جیڑھی نیکی کر، نسیان العمل ہے، اوکوں بھل ونڄ۔ نیکی کر، دریا میں ڈال، لوکاں دے اڳوں ظاہر نہ کر۔ ظاہر کیتو تاں ریا، تیݙی کیتی تباہ، تیݙی کیتی سوا۔ نسیان العمل، عمل دے اتے ماݨ نہ کر، و رؤیۃ الفضل، و عملاں دا ماݨ نہ کر، ماݨ کریں تاں اوندے فضل تے کر۔ اے ہوندے سوہݨا عمل، آپ کوں اللہ نصیب کرے۔ مسجد بݨدی پئی ہے، مسجد مکمل تھی ڳئی، باقی لڳݨا تلے فرش۔ جیلے فرش لاوݨ پئے مستری، شاہ جہان سݙیا۔ وزیر کوں آکھے جی نا مستریاں کوں سݙو، مسجد بݨاوݨ والے کوں۔ آ ڳئے، بھئی مسجد مکمل ہو ڳئی؟ انہاں کوں ہو ڳئی، فرش لاویں۔ فرمایا فرش کتنا اچا لیندے پئے وے؟ انہاں تے جتنا حکم کرو، پوڑیاں لواوݨن، اساں اچا رکھ ݙینے، جتی پوڑیاں آکھو اتی رکھ ݙینے، جتی جھکا آکھو حالی گنجائش ہے۔ شاہ جہان بادشاہ دے، میں محل اچ ٻاہناں تخت اتے، تخت اتے ہوندی ہے ول میݙی کرسی، میں کرسی دے اتے ٻاہناں تے میݙے سر دے اتے ہوندے تاج۔ ناپ کرو میݙے تخت دی، میݙی کرسی دی، میݙے سر دے تاج دی آخری کلغی تک۔ جیڑھی اتلی کلغی ہے، ہونکوں کچھو، مسجد دا فرش ایں لاؤ، نمازی لوگ جتیاں لہا تے مسجد اچ ویندن۔ جتھاں میݙے تاج دی آخری کلغی ہووے، اے کلغی جھکی ہووے، نمازیاں دیاں جتیاں اتے۔ کیا بات ہے یار۔ سݙیندے تاں بادشاہ ہن، دل تاں انہاں دے ولیاں آلے ہن۔ آکھو بادشاہی تہجد نہ چکاوݨ آلے، ہݨ تاں جیہو جئے روح، اوہو جئے فرشتے، جیہو جئے آپ آئے اپݨے بادشاہی۔ ہے سئیں۔ ہݨ آپ جیہو جئے ہیں جو آپ کوں ول ملے تاں مارکا اوہو جئے کھڑے نا۔ ارمان کرݨ دی ضرورت ہے ہی کائنا۔ ہائے وہ لوگ کہاں اگلے زمانے والے، ہائے وہ لوگ کہاں اگلے زمانے والے، گردن قیصر و کسریٰ کی جھکانے والے۔ ہک ݙیہاڑے حضرت ابو ذر غفاری تے حضرت بلال دی ذری کوئی کر سر تھی۔ تھی ویندی گھراں اچ ڳالھ تھی ویندی ہے۔ تے حضرت ابو ذر غفاری سئیں رضی اللہ تعالیٰ عنہ دے منہ اچوں نکل ڳیا، اوئے حبشݨ کالی رن دے پترا، توں میݙے اڳوں ایویں ڳالھ کریندیں؟ حضرت بلال رو پئے، رو پئے۔ حضور دی بارگاہ اچ آ ڳئے۔ یا رسول اللہ، کوئی میں کلہا کالا نہیں، حبش آلے تاں سارے کالے۔ میکوں مہݨا ݙتے سی، اللہ اینکوں سوہݨا چٹا چم ہیں واسطے ݙتے، میکوں آہدے کالی حبشݨ دے پترا۔ میں لڑیا کائنی۔ فرمایا تئیں کیا آکھیا؟ اوں آکھیا عربیا کجھ نمی آکھیا، جیڑھا کجھ آکھݨے تئیں آکھݨے۔ میں تاں تہاݙی انتظار اچ۔ دل کوں تکلیف تھئی ہے، جوش ہی آئے، پر میں جوش دے اتے ہوش کوں غالب کیتا۔ حضور فرمایا، ابو ذر غفاری کوں سݙو۔ حضرت ابو ذر غفاری آ ڳئے۔ ہاں بھائی، بلال کوں مندے کڈھے نہیں؟ اوں آکھیا، عربیا جھیڑے لڳ پون، جھیڑیاں اچ ہر کوئی اچے جھکے لفظ ٻولیندے۔ فرمایا، اچے جھکے لفظ؟ توں ایندے گھر تائیں پڄ ڳئے، حبشے تائیں، ایندی ماء کوں رلے پݨیئی۔ اوں آکھیا، جھیڑے اچ ہر کوئی پیو ماء پݨدا ہی ہے، پݨویندا ہی۔ اے دنیا دے اندر چلدا پئے۔ حضور فرمایا، ہݨ ابو ذر کلمہ ہی پڑھ گھدے وے، اڄݨ تہاݙے چوں جہالت پراݨی کھڑی ہے۔ ایویں کایا نہیں پلٹیا، بے نیاز دا جیلے کرم تھیوے۔ حضرت ابو ذر قدماں تے ڈھے پئے۔ اوں آکھیا، عربیا، منت لا چا، جے پراݨی جہالت آلا گند کھڑے، اڄ دھو تے میکوں صاف بݨا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بس بھل ڳیاں جو آکھݨا آکھݨا، ہݨ میکوں صاف فرماؤ چا۔ حضور فرمائے، ابو ذر غفاری، لمبا تھی ونڄ، لیٹ ونڄ، لیٹ ڳئے، ستا پئے۔ بلال، جی سئیں۔ فرمائے ایندی گردن تے رکھو پیر۔ رکھ ایندے گردن دے اتے پیر۔ جی ہاں۔ ڈھیر موقع پئن۔ مسلمانو، حضرت بلال، حضرت ابو ذر ستا پئے، اوندی گردن پاک دے اتے قدم رکھی کھڑے۔ حضور نے فرمایا، جئیں تیکوں حبشݨ دا پتر آکھے، ہݨ تیݙے پیراں دے تلے ہے۔ ہݨ؟ اوں آکھیا، عربیا، ہݨ میݙا کھاتہ پورا ہے۔ حضور نے فرمایا، بلال، توں راضی ہیں؟ ہݨ ابو ذر دے اتے میں راضی ہاں۔ ہائے ہائے۔ حضرت عثمان غنی ہک ݙیہاڑے ہا تاں بڑا حوصلے آلا، قرآن اچ اللہ فرمائے، رحماء بینہم۔ نوکر کنوں کوئی غلطی تھئی تے آپ اونکوں تھپڑ مار ݙتا۔ حضور کوں بارگاہ اچ اطلاع کیتی ڳئی۔ حضور نے فرمایا، مچھر وی کݙاں نہیں سی ماریا۔ عثمان غنی تاں ایݙا حوصلے آلا تے ایݙا شرم حیا دا پیکر ہے، چاٹ ماری تے چاٹ۔ ڳالھ کیا ہئی؟ ڳالھ ایویں۔ حضور نے فرمایا، مالک ہے، نوکر کوں اوکھی سوکھی ڳالھ کر ݙتی اس، کوئی فرق نہیں پوندا۔ لیکن عثمان کوں ایویں چھکدی نہ ہئی۔ ایہا اطلاع جو ملی، حضرت عثمان غنی اپݨے دیرے اچ نوکر کوں سݙے نے، اورے آ، آئے۔ فرمانے، میݙے کن پکڑ۔ آکھیا سئیں، میں تہاݙا نوکر، تہاݙا غلام، تہاݙی نمک کھاواں، تہاݙے کن؟ فرمایا، میݙا حکم من۔ جیلے حکم کیتے نے، اوں ہتھ چا لائے۔ بس ہتھ۔ او فرمایا، ہتھ لاوݨ واسطے نہیں سݙیا ہوئے میاں۔ میں کہیا، چھک میݙے کن، پکڑ، گوشمالی ہو۔ حضور، اے کیوں؟ فرمایا، میں جو تیکوں تھپڑ مارے، اوندا کھاتہ پورا تھیوے تاں مدنی میݙے اتے راضی تھی۔ ہائے وہ لوگ کہاں اگلے زمانے ہائے وہ لوگ کہاں اگلے زمانے والے، گردن قیصر و کسریٰ کی جھکانے والے۔ کیا بات ہے، کیسے لوگ۔ میرے پیارے دوستو، قربان ونڄاں مدینے آلیا تیݙی شان دے اتوں۔ میݙے پاک رسول کوں اماں حلیمہ ارشاد فرمیندی ہے، جیلے میں چا تے مکے کنوں ٹریاں، مکے کنوں طائف 120 میل سفر۔ 120 میل سفر ہے مکے کنوں طائف دی وستی، جتھاں اماں حلیمہ رہندی ہے۔ فرمیندی ہے، میں چا تے ٹریاں مدنی کریم کوں۔ جیڑھے ویلے اساں ہک مقام ہے، مقام رجیع، اتھائیں پہنچے ہیں، وادی دے اندر پہنچے ہیں۔ اے تاں تساں میں کنوں، میں کئی واری بیان کر چکیا ہوساں، احباب سݨدے رہ ویندن جو حضور علیہ السلام کوں چا تے جو ٹرے، او حارث بن عبد العزیٰ اڳوں تھی ٻیٹھا، اماں حلیمہ جو گھر والی پچھوں ٻیٹھی تے حضور کوں اوہا چائی ٻیٹھی ہئی۔ تے ݙاچی کوں اٹھاوݨ پئے، ݙاچی نہ اٹھے۔ ول ݙاچی کوں جیڑھا کھری ماریو جتی سمیت، ول ݙاچی نہ اٹھی۔ رسا ماریوس نہ اٹھی، تلہڑ ماریوس۔ ݙوجھا واری جیلے تلہڑ ماریوس، تلہڑ دے وچوں سوٹی چوں لکڑ چوں آواز آئی، ضرب بغیر حق۔ اٹھ بے گناہ پیا مریندے، اٹھ دا کوئی قصور ہی کائنی۔ اماں حلیمہ فرماوے، حارثا، سوٹی دا مرے نہیں، سوہݨا سوٹی کیا آہدی ہے؟ آواز آئی، ضرب بغیر حق، اے اٹھ بے قصور پیا، ݙاچی بے قصور پئی مریندی ہے۔ کیندا قصور ہے؟ اوں آکھیا جیڑھا مریندا ٻیٹھے۔ او کیا وجہ ہے؟ اوں آکھیا ݙاچی قیامت تئیں نہ اٹھیسی۔ ایندی جرات کیویں تھئی ہے؟ اے اللہ دے حبیب کوں کنڈ کر تے اڳوں ٻیٹھے۔ جے تئیں محبوب تہاݙے اڳوں ٻاہوݨا نہیں، او تئیں ݙاچی قدم چاوݨا۔ بزرگ ہک تفسیر ہیں آیات دی اے لکھی نے، ووجدک ضالا، فاہدیٰ۔ ہک تفسیر ایہی ہے جو اے حلیمہ، اے حلیمہ دے گھر والے، تساں بھلے ٻیٹھے ہاوے، تہاکوں پتہ نہ ہا جو مدنی کوں چاوݨا کیویں ہے۔ فاہدیٰ، میں تہاکوں رستہ لایا تے مدنی تہاݙے کول طائف آیا۔ کیا بات ہے۔ میݙے پیارے دوستو، قربان ونڄاں، اماں حلیمہ فرمیندن، اچانک ݙٹھے سے پہاڑ دے اتے بندے ٻیٹھے ہن ڈھیر سارے، ہک چٹی ݙاڑھی والا ہا، اوں آکھیا، بھڄو، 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 ایہے آ ڳن، ٻال کوں چئی آندن، ہیں ٻال کوں گھنو، قتل کرو، ایں ٻال کوں قیمہ قیمہ کرو۔ لا حول ولا قوۃ الا، نقل کفر، کفر نہ باشد۔ ونڄو، بھڄ تے ونڄو۔ او بندے آئن، تلواراں ہتھ اچ، 40 بندہ ہے۔ گھیرا پاتے نے، ݙاچی دے ٻاہروں آ تے اماں حلیمہ فرمیندن، میں کنوں پچھے نے، ما اسمک، بی بی تیݙا ناں کیا ہے؟ میں ݙسیمی میݙا ناں حلیمہ ہے۔ اوں آکھا، توں اگر جے اڄ کنوں اٹھ ݙیہاڑے پہلے لنگھی آویں، ٻال تہاݙے نال کائنا ہا، اڄ ٻال ہے۔ اوں آکھا، ائی وی لال گھنݨ ہم، اللہ میکوں لال ݙتا ای۔ ایکوں ݙدھ پلیساں تے انعام گھنساں۔ اے میں مکے چوں چئی وینی، عبدالمطلب دا لال اے، بی بی آمنہ دا ٻال اے۔ ٹھیک ہے۔ اوں آکھا، ساکوں سمجھ آ ڳئی، ساݙا استاد ٻیٹھے اتے پہاڑ دے اتوں ݙسے۔ اوں آکھا، اے پہاڑ نالوں گزردن یا درخت نالوں؟ پتھر وی جھکدے پن، درخت وی ہیں ٻال کوں جھکدے پن۔ ایہو نبی ہیوے، خاتم النبیین ایہو ہیوے۔ آخری جئیں رسول آوݨا، جیندی انتظار نبی کریندے پن، جیندی انتظار دنیا کریندی پئی ہے، اے مزاراں والیاں کوں جیندی تانگھ ہے۔ میں جوش اچ نہیں آکھاں، ہوش اچ آکھاں، حضور دے میلاد دے وقت نبیاں مبارکبادیاں کینی ݙتیاں؟ ݙسو، معراج آلی رات قبراں وچوں، مزاراں وچوں حضور دے پچھوں نماز کئیں پڑھی؟ کمال دی ڳالھ نہیں؟ ݙسو ہاں، تہاݙے ساݙے پتر ڄمن، ساݙے جیندے سڄاݨی کئی آندن تے کئی چک ویندن۔ پیار آلے گھر ہی مجبوراً ٹائم کائنی انہاں کول آوݨ دا۔ ہݨ دا شکر ہے مولا دا، موبائل جݙݨ دا ہے، نہ کرایہ، نہ بھاڑا، نہ ہینگ، نہ پھٹکڑی، 2 روپے نال سارے کم۔ آوݨ دی لوڑ ہی نہیں مبارکباد واسطے، موبائل دے تے ݙتی۔ کمال نہیں؟ مزاراں چھوڑو، قبراں مبارک چھوڑو، مکے چ آؤ، آمنہ بی بی the کونڈا کھڑکا تے مبارک۔ ایہو جیہاں انتظام ہی کہیں شہزادے دے ڄمݨ دے اتے تھئے، جیڑھے انتظام میݙے مدنی کریم واسطے خدا کرے۔ اماں حلیمہ فرمیندن، میں حیران ہاں، میں ݙس ݙتی ہم سارا اتا پتا۔ انہاں آکھیا، بس ٹھیک ہے، ہݨ جان پیاری ہے کہ کوئی نہ؟ میں کہیا، او کیوں؟ اوں آکھا، یا تاں اے ٻال ساݙے حوالے کر، اساں ایکوں قتل کرنے، توں بچا اپݨی جان، جے توں ساݙے حوالے نہ کریں، تلواراں چلسن 40، ٻال دی خیر تے تیݙی وی خیر۔ اماں حلیمہ فرمایا، لوگو، خیر ہے، تہاکوں تھی کیا ڳئے؟ اے تاں معصوم ٻچہ ہے، اے تاں ٻال ہے، تہاݙا جھیڑا کہیں وݙے نال ہووے تاں ڳالھ کرو، ٻال کوں قتل کیوں کریندے وے؟ انہاں آکھیا، ساݙا وݙا مخالف ایہو ہے، ہݨ تئیں نبوت بنی اسرائیل کول آئی، اے بنی اسرائیل چوں نی، اے قریشی ہے، اے مکے دا باشندہ ہے، اے مکے دے وچ ڄمدا پئے، آخری نبی رب ہیں کوں بݨائے۔ درخت ایکوں جھکدے پن، پتھر ایکوں جھکدے پن۔ اساں چاہنے ہیں جو اساں بنی اسرائیل دی دھڄ آئی، بس آخری نبی بنی اسرائیل دا عیسیٰ ہے۔ اساں چاہنے ہیں جو ساݙے کول نبوت رہے، ٻیا کوئی تاج پاوے ہی نہ۔ لا حول۔ اماں حلیمہ فرمیندن، میں کہے، ہیں بابا، تہاݙی سوچ جیڑھی دماغ وچ ہے، اوہا چلسی کہ کجھ اللہ دی مرضی چلسی؟ انہاں آکھیا، توں تقریر نہ کر، ٻال ݙینی ہے کہ اساں تلوار چلاؤں؟ اماں حلیمہ فرمیندن، میکوں ٻیا کجھ نہیں نظر آیا، فوراً میں آسمان دو منہ کیتے، میں کہے، یا محمد! یا محمد۔ حضور کوں سݙ مارے۔ اے ہݨ کئی کئی یا کنوں چڑدے۔ نماز اچ پڑھدے ٻیٹھن، السلام علیک، نہ یا نہ، ایھا، چونکہ ایھا وی یا ہے۔ ایھا کیوں ہے؟ نبی دے اتے آیا کھڑے الف لام۔ ایھا النبی، منادیٰ اگر معرف باللام ہووے تاں ول ایھا آسی۔ اگر منادیٰ معرف باللام نہ ہووے، اوندے اتے الف لام نہ ہووے تاں ول یا آسی۔ سلام اچ آہدے وے یا نبی سلام علیک۔ لیکن نماز اچ کیا آہدے وے؟ السلام علیک ایھا النبی۔ کیوں؟ نبی دے اتے الف لام۔ ایھا تے یا ہک شے ہے، ترجمہ ہک ہے۔ ملاں پڑھیا تاں اوویں نہیں، جہالت تے صرف ڳنڈھڑیاں چائی ودے، گشت ودا کریندے۔ جہالت ہور ہے، درساں تے دھکے کھا تے علم پڑھݨ۔ یا تے ایھا ہک شے۔ نماز اچ آہدا ٻیٹھے، اوں انکار ہے۔ یا محمد! کائے سݙیے؟ اماں حلیمہ۔ اماں حلیمہ جیلے کلمہ حضور دے حوالے نال ایویں سݙ مارے، ففتح عینیہ، مدنی کریم ݙوہیں اکھاں مبارک کھولے۔ ورمق الی السماء، میݙے نبی ایویں آسمان دو توجہ نال ݙٹھے۔ اماں حلیمہ فرمیندی ہے، فاذا انا بنار، میں اچانک ݙٹھی میں بھا، نزلت من السماء، آسمان کنوں بھا نازل تھئی ہے، فاحرقتہم، 40 دے 40 بندے کوں بھا ساڑے، تلواراں ڈھٹھیاں پن، آپ سر دے کولے تھئے پن۔ مدنی کوں چا تے میں ہاں نال لا تے کھڑی آں، ہاتف آواز ݙتی، حلیمہ گھٻرا نہ، جیڑھے ایں لجپال واسطے سڑسن، او چھڑا حسد تے بغض کنوں سڑسن، میں رب انہاں کوں بھا اچ سڑیساں۔ کیا بات ہے۔ ایندی حفاظت میں آپ کریساں۔ ہے نا قرآن وچ، واللہ یعصمک من الناس۔ اللہ فرمیندے، محبوبا، دشمن لکھ پئے سوچن، تیݙی نگرانی تے حفاظت دا میں آپ کریساں۔ حضرت امیر عمر فرمیندن، ݙاچی آ ہشی۔ او سائیں، ݙاچی دے وچ مئی ٻیٹھی ہئی بی بی۔ اوں آکھا، بابیا، ونڄ پیا اندر، مدنی کریم ٻیٹھن تے مسجد وچ۔ انہاں کوں آکھو، تہاݙی بھیݨ تہاکوں ملݨ آئی کھڑی۔ تہاݙی بھیݨ ملݨ آئی کھڑی۔ حضرت مولا علی فرمیندن، میں نال ہم حضرت امیر عمر دے، اساں کٹھے ہاسے۔ حضرت امیر عمر میں کوں آکھیا، ہاں علی، نبی سئیں دی کوئی بھیݨ ہے؟ میں کہیا، ہے تاں کوئی نہ۔ 14 سال دی عمر ہئی، اماں آمنہ دی شادی تھئی۔ 20 سال عمر ہئی حضرت عبداللہ دی۔ پہلا سال آ شادی کوں، پہلا لال اڄݨ اماں دے پیٹ اچ آ، حضرت عبداللہ دا وصال تھی۔ تے بھرا تے ٻیا بھیݨ تاں حضور دی ہن کائنا، ایہو در یکتا ہے۔ بھئی بھیݨ بھرا تاں کائنی۔ توں آکھو بی بی جو آہدی ٻیٹھی ہے۔ میں کہا حضور کن پچھدے ہیں جا۔ یا رسول اللہ، ٻاہروں ݙاچی ہشی پئی ہے، کچاوے وچ مستور ہے۔ بی بی ہے، آہدی ہے میݙے بھرا محمد کریم کوں آکھو تیکوں بھیݨ ملݨ آئی ٻیٹھی ہے۔ حضور فرمائے، عمر توں ٻہہ، علی توں ونڄ، میݙی بھیݨ ہے، توں میݙا بھرا ہے۔ ٻیا غیر کوئی نہ ونڄے اتھاں۔ مولا علی توں ونڄ، ونڄ میݙی بھیݨ کنوں پچھ آ، ایندا ناں شیما تاں نی؟ مولا علی آیا تے پچھیس، بی بی تہاݙا ناں شیما ہے؟ انہاں فرمایا، ہاں میݙا ناں شیما ہے۔ فرمانے، بالکل حق ہے، میں اماں حلیمہ دا ݙودھ پیتا ہم، جݙݨ ایہا میکوں چیندی وی ہئی، لوریاں ݙیندی وی۔ اے میݙی بھیݨ ہے، رضاعی بھیݨ ہے، ماں دی طرفوں میݙی بھیݨ ہے۔ حضور اٹھی پن، چادر مبارک مزمل دی چا تے آئن، کچاوے دے نال آ تے پہلے چادر وچھائی نے، ول بھیݨ کوں کچاوے چوں آپ لہائے نے۔ بھیݨ دی عمر ہی اوں ویلے کوں 70 سال کنوں اتے ہئی۔ کیا بات ہے۔ مدنی کریم علیہ السلام آئن، بھیݨ کوں ٻلہائے نے چادر دے اتے، بی بی ٻہو، ٻہہ ڳن۔ پاݨی صحابہ گھن آئن، پاݨی پیش کیتے نے، اوں آکھا، کائے نہ پیساں۔ حضور فرمایا، بھرا کول آہدے بھیݨ پاݨی نہ پیوے، طائف وچوں ایݙا پندھ کر تے پاݨی؟ اوں آکھا، پاݨی پچھے پیساں، جیڑھے کم واسطے آں، پہلے میݙا کم کر۔ حضور فرمایا، بی بی ایݙی اٻاہل پئے کریندے وے، پاݨی پیوو، روٹی کھاؤ، آرام کرو، کم تہاݙا ہک نی 10 کراں، حکم کر۔ اوں آکھا، لجپالا، کم اے ہے جو تہاݙے صحابہ جنگ ونڄ کیتی ہے فلاں جگہ دے، ساݙی قوم دے بندے وچ ہن، کلمہ نی پڑھیا ہویا جنہاں، او لڑائی اچ آئے ہوئے ہن۔ 22 بندے میری برادری دے ہن، بنو سعد قبیلے دے، باقی وس وسیب دے ڈھیر بندے قید تھی آئن۔ برادری ساݙے بوہے دے آ ٻیٹھی ہے۔ کھیر پلاوݨ آلی تساں، 4 سال طائف اچ رہاوݨ آلی تساں، تہاکوں نبی خالی نہ ولیسی۔ میکوں کچاوے دے چڑھا تے گھن آئن، میں آ ڳئی آں۔ لجپالا، ساݙے او قیدی چھوڑ۔ میݙے لجپال نبی مسکرا پئے۔ فرمایا، ہیں نکی جئی ڳالھ دے پچھوں پاݨی نہیں وی پیتا؟ او بی بی، پاݨی پی، روٹی کھا۔ اوں آکھا، سئیں، تیݙے واسطے نکی ہے، جنہاں دے پچھوں گھر کرلاٹ ہن، گھراں کوں دندرے مارے پن۔ سئیاں، انہاں کنوں پچھ، میں کیویں آئی آں تیݙے کول؟ میݙے نبی فرمائے، صحابہ، بابا کتی بندے قید کر آوے فلاں جنگ چوں؟ انہاں آکھیا، اتی بندے نی، جتی ݙسے نے۔ میݙے نبی فرمائے، جتی کوں چھڑاوݨ میݙی بھیݨ آئی ٻیٹھی ہے، او تاں میں بھیݨ دے آکھݨ نال چھڑیناں۔ تے جنہاں کوں کوئی چھڑاوݨ نہیں آیا، ول میں ای بھیݨ دا بھرا۔ جنہاں کوں بھیݨ چھڑویندی ہے، انہاں کوں میں بھیݨ دے آکھݨ نال چھڑیناں۔ او جنہاں قیدیاں دا کوئی وارث کائنی، بے وارث نہ رلن، میں انہاں دا وارث ہاں، انہاں کوں میں۔ کیا بات ہے۔ میݙے نبی فرمائے، بی بی شیما۔ جی لجپال محبوبا۔ فرمانے، جݙݨ میکوں چیندے آوے تے لوری ݙیندے آوے، تہاکوں لوری یاد ہے؟ بی بی شیما فرمائے، تہاکوں کئیں ݙسے؟ حضور فرمائے، میکوں کئیں ݙسے؟ تہاکوں بھل ڳئی ہووے تاں میکوں اڄݨ یاد ہے۔ ہائے ہائے، کیا بات ہے۔ اے تاں تساں چا تے لوری ݙیندے آوے۔ میں تاں اماں آمنہ دے پیٹ اچ ہم، لوح محفوظ تے جیڑھی قلم چلدی ہئی، میکوں ہوں قلم دی آواز دا ہی علم۔ کیا بات ہے۔ فتاویٰ عبدالحی اچ لکھے نے جو حضور فرمیندے نے، لوح دی قلم دی آواز ہی سݨدا ہم، اور میکوں اے وی علم ہے جو لکھدی کیا ہے۔ کیا بات ہے۔ واہ مدنیا، تیری عزت کوں سلام۔ انہاں آکھیا، لجپالا، میکوں یاد ہن او لوری دے لفظ۔ حضور فرمایا، اچھا ول اوہے لوری دے لفظ سݨا تاں چا میݙے یاراں کوں۔ قسمت نال توں لنگھ ڳئی ہیں، سݨا، اتی مدت دی ڳالھ ہے۔ ہݨ بی بی شیما او ݙو شعر عربی زبان دے پڑھن۔ اجازت ہووے تاں میں پڑھاں چا؟ آہدی لجپالا، تیکوں چینی ہم، طائف دی وستی اچ کھݙینی ہم تے اے شعر وی پڑھدی ہم۔ میں آہدی ہم، یا ربنا ابق لنا محمدا حتی اراہ یافعا و امردا۔ اے میرا مولا، اے ربا، مدنی کریم میرے بھرا کوں ساݙے کول ہمیشہ باقی رکھیں۔ ایندا واپس ونڄݨ دا سنجوگ نہ بݨا، اساں ایندی زیارت کنوں محروم نہ تھیوں۔ کیوں بھائی؟ جنہاں کول حضور راہندے پن، رات ݙینہہ ݙیہدے کھڑن، رڄے نی، اڄݨ ہی آہدن ایکوں ہمیشہ۔ تے آپاں کلمہ پڑھیا اݨ ݙٹھا، تہاݙا دل ہی آہدے جو نبی کوں ݙیکھوں۔ شوق ہے حضور دی زیارت دا؟ سک ہے جو لجپال دی زیارت نصیب تھیوے؟ خطبہ پڑھیندا پئے، جمعہ دا خطبہ پڑھیندا پئے، ہوٹل دی چاہ دی پیالی واسطے ٻیٹھے۔ خطبے دی اذان، آکھو آواز آندی پئی ہے، اے ولیمے دے ٹکر واسطے ٻیٹھے۔ نیندر ݙیوں تے ٹکر نہ کھاؤں، جمعہ ول کوئی مسیت بھڄدی پئی ہے، مولوی کہیں دا بھڄدا پئے۔ آندا جمعہ چا پڑھ۔ 500 روپیہ نیندر ݙیوݨی ہے بابا، نیندر ݙیسوں ٹکر ہی کھاسوں۔ کیا کروں؟ اساں ونڄݨ پئے، ٻئی شفٹ بھڄ تے اڳے پڄ ڳئی ہے، تریجھی شفٹ ہے، حالی کئی شفٹاں لڳسن۔ 10 وڄے کنوں 2 وڄے تئیں ٹائم آ، وقت جمعہ دا 1:45 ہے۔ او آکھا اللہ مہربانی کریسی، اللہ کریسی تاں پہلے تاں پڑھ ڳئی، تاں آندا جمعہ۔ کملیا، ٹکر دے پچھوں جمعہ چکائی۔ میݙا نبی فرمیندے، الجمعۃ حج للغرباء، او امیراں دا حج عرفات اچ ہے، او غریباں دا حج جامع مسجد اچ جمعہ پڑھن قبول تھی۔ اڄ لکھ، 2 لکھ لڳدا نہیں حج دے، پتہ نہیں اتے ہن کہ پیسے، تہاکوں زیادہ پتہ ہوسی۔ اساں مولوی تاں مفت ونڄݨ والے ہیں، پیسے لڳن تاں مُل پووے۔ لجپال حضور، اچھا، ٻئی ڳالھ سݨی وے، تے حج دی ضمانت جمعے دی میݙے نبی ݙتی۔ سبحان اللہ۔ تیݙا حج قبول بے نیاز کرے نہ کرے، اوندی مرضی۔ لیکن رسول جیڑھے جمعے کوں حج سݙے نے، ایمان نال ݙس، توں جمعہ پڑھے، امام ہی صحیح عقیدے والا ہووے، تیݙا عقیدہ ہی صحیح ہووے، نبی دی حدیث صحیح کائنی؟ تیݙا حج ہے۔ او امیر لوگ سال اچ ہک حج پڑھن، 45 جمعہ ہی آوے سال دا، او تیݙا مفت دا 45 حج آوے۔ آیا کملی والا، آیا کملی والا، آیا کملی۔ او جس کی آمد پہ لگا ظلمت کے منہ پر تالا، آیا کملی۔ آیا کملی والا، آیا۔ اے ڳالھ پڑھسو تاں ول خیر ہے۔ ہݨ ایݙی تہاکوں اللہ سکھ ݙتے، صحت ݙتی، آواز ݙتی ہے، جے حضور دے ذکر اچ خرچ نہیں وے کریندے، ݙسی ونڄو میکوں خرچ کتھاں کرے۔ آیا کملی والا، آیا۔ اے تساں ٻولو، میں ݙوجھا گیر لیساں، اڄݨ تریجھا گیر، میں حالی گیر تہاݙی خاطر بچائی ٻیٹھاں۔ میں چاہ پیا پینا، حافظ غلام مرتضیٰ صاحب ٻولیندے ٻیٹھے ہن، میں افسوس کیتے، میں کہ بھئی شوگر گھن، شوگر تاں میکوں ہی 13 سال مک ڳن، لیکن اے ڳالھ ہووے، شوگر کوں غالب نہ تھیوݨ ݙیوں، حضور دا ذکر غالب ہے۔ آکھو آیا کملی۔ والا، آیا کملی والا۔ میݙے نبی سئیں فرمائے، میݙے نبی سئیں فرمائے صلی اللہ علیہ وآلہ وسلم، جمعہ دا ݙینہہ ہوندے، جیلے کعبے دے اندر اذان ملدی ہے حرم پاک اچ، مسجد حرام اچ، 12 وڄ تے 20 منٹاں دی اذان مل ویندی ہے۔ ہمیشہ اذان مل ویندی ہے۔ جیلے جمعہ دی اذان ملدی ہے، اللہ فرمیندے، جبریل، توں وی بیت المعمور اذان ݙے۔ ہک کعبہ اتھائیں زمین تے ہے، ٻیا کعبہ آسماناں دی ہے۔ ایں کعبے دا طواف نبی، ولی، نیک، گناہگار کائنات کرے، اوندا طواف فرشتے کرے۔ اتھائیں اذان ݙے آسماناں دے اتے۔ جبریل علیہ السلام اذان ݙیندن۔ اللہ فرمیندے، سارے فرشتیاں کوں سݙو، آون، صفاں بݨاون، اڄ تساں میݙے بندے فرش دے جمعہ پڑھن، تساں عرش دے جمعہ پڑھن۔ کیا بات ہے۔ سارے فرشتے صفاں بݨا ݙتونے۔ اللہ فرمیندے، میکائیل کوں آکھو، آوے مصلے دے اتے۔ حضرت میکائیل علیہ السلام آ ڳئے، آکھو اسرافیل علیہ السلام آ ڳئے۔ فرمائے، خطبہ پڑھے، نماز پڑھاؤ۔ عزرائیل کوں آکھو مکبر بݨے، تکبیر آکھے، نماز جمعہ پڑھی ڳئی۔ سلام دے بعد جبریل علیہ السلام اٹھی کھڑدن، فرمیندن، اے ملائکہ، میں اذان پڑھی ہم، اپݨی اذان دا ثواب آخری نبی دی امت رحمت للعالمین دے جیڑھے مؤذن مسجداں دے اندر اذان ݙیندن اللہ دی رضا واسطے، میں اپݨی اذان دا ثواب مؤذنین کوں بخش ݙتا۔ کیا بات ہے۔ تیکوں بانگ دا نہ آکھوں تاں مولوی صاحب آکھدے کہ شرم آندے، توں چݙے۔ توں تے اتھائیں پھس تے کھڑ ڳیو نا، بانگ ݙیوݨ واسطے اڑ ڳیو۔ جبریل آہدے، جیڑھے اذان ݙیوݨ والے لوگ ہن، میں اپݨی اذان دا ثواب مؤذنین کوں بخش ݙتے۔ ہک خطبے پڑھݨ والا آہدے، میں اپݨے خطبے دا ثواب خطیباں کوں بخش ݙتے۔ نماز پڑھاوݨ والا فرشتہ آہدے، میں اپݨی امامت دا ثواب اماماں کوں۔ تکبیر والا آہدے، میں تکبیر پڑھݨ دا آواز مکبرین کوں۔ فوراً اللہ فرمیندے، ملائکہ چپ کرو، میری ڳالھ سݨو۔ فرشتے چپ تھی ویندن۔ اللہ فرمیندے، أأنتم أسخى أم أنا؟ فرشتے، تساں سخی وے زیادہ کہ وݙا سخی میں ہاں؟ مولا، کون ہے جیڑھا تیݙے سامݨے دم مارے جو اساں وݙے سخی ہیں؟ لنگر وی تیݙا کائنات اچ چلدا پئے، ہر کیہہ میہہ تیݙے لنگر اچوں پلدا پئے۔ اساں تاں وݙے سخی کائنی، سخی تیݙی ذات ہے۔ اللہ فرمیندے، تساں ول، میں تہاکوں جمعے دا حکم ݙتا ہم، تساں میݙے سامݨے لنگر کھڑے چلیندے وے، کوئی آہدے اذاناں دا ثواب بخشیندا پیاں امت مصطفیٰ کوں، کوئی آہدے خطبے دا ثواب، کوئی آہدے امامت دا ثواب، کوئی تکبیراں دا۔ میݙا محبوب آمنہ دا لال کہیں دا محتاج کائنی، او فقط میݙا محتاج۔ اوندی امت کوں میں کہیں دا محتاج نی رکھیا۔ رسول وی میݙا محتاج، اوندی امت وی میݙی محتاج۔ رومی صاحب فرمائے، چونکہ ذاتش بود محتاج الیہ، زیں سبب فرمود حق صلوا علیہ۔ سݨو، تہاݙی اذان بیت المعمور دے پچھے ملی اے۔ میݙے محبوب دی امت جمعہ دی تیاری ودی کریندی ہئی، کوئی دھاندا ودا، کوئی کپڑے بدلیندا ودا، کوئی خوشبو ودا لیندا، کوئی مسواک ودا کریندا ہا، تیاری اچ مصروف ہا۔ اوں تیاری کیتی ہے، ڄݨ ٹریا نی، قدم ہک نی بھریا، میں پہلے بخش ݙتن۔ تساں ثواب ݙیندے پئے وے، تہاکوں اجر ملسی، پر اے تہاݙے ذہن اچ ہووے، متاں آکھو اساں ثواب ݙتا تے انہاں دا کم بݨیا۔ تہاݙے ثواب ݙیوݨ کنوں پہلے میں اپݨے فضل، اپݨے کرم نال میں حضور دی امت کوں بخشا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ رسالت۔ ایں پیری اچ کوئی حرج نہیں۔ ٻڈھیپے دے برکتاں ایہے دے ہن۔ نعرہ تکبیر۔ نعرہ ایہو ہک ہے، ٻئے نعرے مراوݨ دی اجازت کائنا ہوسی۔ ایہو نعرہ چا مارو تے ایہو ہکو نعرہ چس دا چا مارو۔ نعرہ تکبیر۔ اے مارکا، اے ہݨ ٻیا تاں کوئی ایہو کائنی، آہدے ہوسن مولوی سر اینکوں مگروں لہاؤں کیویں؟ او چاؤ، او چاؤ، چاؤ۔ میٹنگاں ٻیاں ہݨ تاں کیہاں کرے، میݙے واسطے کجھ تاں ٻئی تاں نہیں سوچݨی، ہݨ ایہا سوچݨی ہے جو ہݨ ایں کنوں جان کیویں چھٹے۔ بس۔ کیا بات ہے یار۔ صدقے ونڄاں مدینے والے تیݙی شان دے اتوں۔ ہک روایت سݨو چا برکت علی۔ ہاں تے میں تے لتھے تئیں ٻیٹھاں۔ حاجی طالبا ڳالھ سݨ، میں اے ہناں دار کئی مجبور آئے ٻیٹھے ہونن، کئی پچھاں وینے ہونن، وادے مجبوریاں۔ آکھیسن مولوی عینک پئی ٻیٹھے، اندھا تاں نہیں، میں اندھا نہیں، میکوں سارا پتہ ہے۔ ہک جملہ سݨو۔ میݙے ذوق دا وی ہک جملہ وچ ہوندے ہمیشہ۔ پہلے نعرہ مارو، نعرہ تکبیر۔ تہاݙی ٹرالی آتی ہے، اے ساریاں دیگاں میکوں لݙ ݙے، میں بہاولپور چا ونڄاں۔ پلا ہووے مرغی والا تے نعرہ تے جواب ایویں ہووے، ہݙاں کوں میکوں ہی بھا نہ لڳے۔ نعرہ تکبیر۔ اچھا، اے نعرہ وے سانجھا، سارے مریندے نے، نکھیڑے کرݨ والا نعرہ ہݨ آندا پئے۔ ہاں، کئی ول کھتیاں کوں کھنیندن تے کہیں دے متھے چ وٹ ہوندے تے کہیں دا۔ نعرہ رسالت۔ دیکھو، ہاں ٹھرے۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ کیا بات ہے۔ مولانا احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ کوں بغل پاک اچ ڳلٹی نکل پئی، ملا بݨیا کھڑا ہووے، نہ پکے نہ چھٹے۔ ایویں رتا گوشت، درد۔ غلام آکھیا، حضور اوکھے ہیوے تے ٻانہہ کٹھی نہیں وے کر سڳدے، سݙ آؤں حکیم کوں، کروں ایندا علاج چھوڑے، سݙ آؤ۔ ونڄ آکھیو نے، اعلیٰ حضرت، ساݙے استاد صاحب، ساݙے مرشد، کئی مرید ہن، کئی شاگرد ہن، علاج کرنے، کیا تکلیف ہے؟ انہاں آکھیا، تکلیف ایہا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوئے اللہ، جیڑھا حشر انہاں میرے نال ٹیلی فون تے کیتے، او اڄݨ بھلیا نہیں، ہݨ ٻیا شروع کیتی ٻیٹھے۔ سبحان اللہ۔ اللہ، پدر را عسل بسیار است، پسر گرمی تر است۔ کمال دی ڳالھ نہیں۔ اللہ اکبر۔ ٹک دے ٻہوں ذری۔ ہے سئیں، کمال ہے۔ میں پیا عرض کرینام، کیا بھلا؟ اعلیٰ حضرت واسطے طبیب پچھیا، کیا تکلیف ہے؟ خلیفے آکھیا، بغل اچ ڳلٹی ہے، چھٹدی نہیں، منہ ہی نہیں بݨیندی، درد ݙاڈھا ہے، ٻانہہ کٹھی نہیں تھی سڳدی۔ اوں آکھیا، اے علامت طاعون دی ہے۔ اے علامت طاعون دی ہے تے طاعون والے بچدے کائنی، نہیں بچدے۔ اوویں تساں آہدے وے میں ڄلداں، بچݨ دا کوئی چانس کائنی۔ انہاں آکھیا، ڄلو تاں سہی، متاں خدا مہربانی تے کرے۔ انہاں آکھیا، تہاݙے آکھݨ تے ڄلداں۔ آیا۔ انہاں آکھیا، تکلیف ݙکھاؤ۔ پیراہن مبارک چھک تے انہاں بغل دا معائنہ کرائے، مشاہدہ کرݨ دے بعد جیڑھے گھنݨ ڳئن، انہاں کوں پیا آکھے اوہا ہے۔ جیڑھی رستے چ آکھی ہم تکلیف اے، اوہا ہے۔ اعلیٰ حضرت فاضل بریلوی سݨدے پئے ہن، اکھ مبارک کشادہ فرمونے، طبیب صاحب، یہ وہ نہیں، یہ وہ نہیں۔ وہ تو پڑھیا ہویا، وہ کہتے پھر کیا ہے؟ فرمونے، یہ وہ نہیں، یہ یہ ہے۔ وہ کہا، اچھا، آپ کی مرضی۔ میں نے ان کو کہا تھا طاعون ہے، فرمونے، مجھے طاعون نہیں ہے، یہ علامت۔ فرمونے، میں ایک طاعون زدہ کو عیادت کے لیے گیا تھا، بیمار پرسی کے لیے، اور میں نے وہ دعا پڑھ لی تھی۔ میرے رسول نے جو دعا فرمائی ہے کہ بیمار کو عیادت کے لیے جاؤ، یہ دعا پڑھو، وہ بیماری پوری زندگی تمہیں نہیں ہوگی۔ الحمد للہ الذی عافانی فیما ابتلاک وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا۔ ایہا دعا پکاؤ، جیڑھے بیمار کوں پچھݨ ونڄو، ایہا دعا منگو، جیڑھی بیماری ہوں کوں ہے، پوری زندگی او بیماری تہاکوں نہ تھی۔ اور میں یہ دعا میں نے پڑھ لی تھی طاعون والے کو دیکھ کر۔ اب میرا رسول کے فرمان پہ ایمان ہے، مجھے طاعون نہیں ہوگا۔ اوں آکھیا، اے تاں مولویاں آلیاں ڳالھیں، تساں ڄاݨو، تہاݙا کم ڄاݨے، اساں حکیم طبیب اپݨی ڳالھ کرنی ہے علم دی، تساں مولویاں آلی ڳالھ کر۔ اٹھی تے چلا ڳیا، جیلے دروازہ ٹپیا، فاضل بریلوی بستر علالت تے پیا، فوراً منہ کیتونے مدینے دو، اللہ دی بارگاہ دعا کیتونے، اللہم کذب الطبیب وصدق الحبیب۔ مولا، ایں طبیب کوں جھوٹا ثابت کر، مدنی کریم کوں سچا ثابت کر۔ ہائے ہائے۔ ایہو کلمہ ٻولیونے، رات تے ستے، سویلے ݙیکھن ڳلٹی کائنا۔ سرخ نشان ہا، ڳلٹی۔ ٻئی ݙیہاڑ ݙیکھن نہ نشان آ، نہ ڳلٹی، نہ درد آ۔ صدقے ونڄاں محبوبا تیݙی عظمت توں۔ مولانا مصطفیٰ رضا خان صاحب آ ٻیٹھے، ابا جی، درد بہت تھا آپ کو۔ فرمانے، کس نے آپ کو کہا ہے مجھے درد تھا؟ حضرت، سنا تھا کہ تکلیف ہے اور آپ درد میں ہیں۔ فرمایا، تم کہاں تھے؟ میں حجرے میں بیٹھتا تھا، ادب کی وجہ سے آتا تو تھا لیکن پوچھ نہیں سکتا تھا آپ سے، دہشت آپ کی غالب تھی، نہیں پوچھ سکا درد۔ حضرت امام موسیٰ کاظم رضا، حضرت امام موسیٰ کاظم جیڑھا ستواں امام ہے تے پتر امام جعفر صادق دا، اینکوں جیلے مامون الرشید بغداد دی جیل اچ مارے نا کوڑے، ہک کوڑا مارے نے امام موسیٰ کوں تے ایویں زنجیراں نال سید ٻدھا پئے۔ او جلادا، رلا کیتی، زور دا مار، زور دا کوڑا ماریس۔ فرمونے کوڑا او ہووے ہا کن اچوں خون دے چھینٹاں چھٹن ہا، قاضی آہدے تے درد تھا، لا ایکوں زور دا کوڑا۔ پہلا کوڑا ماریس تے سید دے منہ چوں نکلے، الحمدللہ۔ ول ٻیا کوڑا مارے، اوئے ایکوں زور دا مار، زور دا مارے، ول سید آکھے، سبحان اللہ۔ ابا ایں کنوں زیادہ مار کوڑا۔ اوں جیلے کوڑا مارے تریجھا اتنا زور دا مارے جو ترائے قدم سید اڳاں ونڄ پئے۔ جھلی تے اڳاں ونڄ پئے۔ تے ول منہ پاک دے وچوں آئے، ما شاء اللہ۔ ہارون رشیدی سݨدا پیا اے حال۔ مامون مریندا کھڑے، رک ڳئے۔ او آکھیا جلاد کھڑ، او آکھیا شاہ جی روندے نہیں وے؟ فرمانے اساں خدا دے خوف اچ رہنے ہیں، عشق مصطفیٰ اچ رونے ہیں، اے تہاݙے کوڑیاں کنوں رووݨ دی ضرورت کائنی۔ او آکھیا، قبلہ، تہاکوں اتنی ترائے کوڑے لڳن، اے ݙیکھو تہاݙی کنڈ مبارک وچوں خون دے ٹھینڈے چھٹے ڳئے، تہاکوں درد نہیں تھیا، رنے نہیں وے؟ او فرمانے، درد تھیندے بے درداں کوں، ساݙے اندر دا دریا درد دے اڳے چلدے۔ علامہ اقبال آہدے، حالات کے قدموں میں قلندر نہیں گرتا، ٹوٹے بھی جو تارا تو زمیں پر نہیں گرتا، گرتے ہیں بڑے شوق سے سمندر میں دریا، لیکن کبھی دریا میں سمندر نہیں گرتا۔ کیا بات ہے۔ صدقے ونڄاں مدینے آلیا تیݙی شان دے اتوں۔ ہک تاں تساں آکھیسو مولوی تیݙا چیتر لے ٻیٹھے، شعر ہک پڑھئی بی بی the, او لوری آلا ݙوجھا شعر ہی کھا ڳئے، نہیں وی پڑھیا۔ ہݨ میں فوراً او شعر چا پڑھداں تاکہ ادھار لتھی ونڄے۔ بی بی حلیمہ دی دھی کیا کھڑی فرمیندی ہے؟ حتیٰ اراہ، ترجمہ ادھے شعر دا کیتا ہم، ادھے دا ترجمہ ہی رہندا۔ میݙے ڄٹ بھرا آئے ٻیٹھن، ول ذمے پئے ویسی پیر سید فیض عباس شاہ سئیں دے اتے۔ بخاری صاحب، قاری ظہور، تہاݙے رلے ٻہہ تے وعظ کر ڳیا، شعر دا ترجمہ راہندے، ول لہا اپݨے ساتھی دی ادھار۔ بی بی حلیمہ دی دھی کیا فرمیندی ہے؟ اللہ محمد کوں باقی رکھے، اساں کوں ݙیکھوں، کیا ݙیکھوں؟ یافعا و امردا۔ اساں کوں پروان چڑھدا وی ݙیکھوں تے کھارے تے چڑھدا ہی ݙیکھوں۔ اوئے رب جدوں قسماں چکے اوہدی چڑھدی جوانی۔ ثم اراہ سیدا مسودا و اکبت اعادیہ معا والحسدا۔ مولا، میݙے بھرا محمد کوں سید بݨا، مسود بݨا، اے سردار ہی ہووے، جڳ ہیندا تابعدار ہووے۔ و اکبت اعادیہ، ایندے دشمناں کوں ذلیل تے خوار کرے، معا والحسدا۔ ہݨ پلیٹاں شروع تھی ڳئین تاں میں روایت ادھاری کھڑا چھوڑینداں، جیڑھی پڑھدا پیام، نمی پڑھدا۔ ہݨ کجھ میکوں آپ کوں لحاظ کرݨا چاہیدا، تقریر کھٹی نہیں تھیندی۔ نہ، بس ول ہݨ ایݙا مجمع جو ٻیٹھے۔ میں راضی ہاں ڳالھ دے اتے۔ تے میں ویندا ویساں رستے چ، میں کار آپ تی ہے میݙی، میں رستے پڑھدا ویساں۔ جے تساں آہدے وے پڑھو تاں چلو تہاݙا آکھیا مندے پڑھدا ویساں۔ پلیٹاں دے شور اچ یا میں شعر پڑھاں تے ول بے قدری کرا ٻہاں۔ نہ، نہ۔ حاجی طالبا، چلو ݙو شعر سݨے نی عربی دے، چلو ہک ادھ شعر سرائیکی دا چا سݨ۔ میں روایت نہیں پڑھ سڳدا، ہک شعر پڑھدا تقریر ختم۔ کیا بات ہے۔ صدقے ونڄاں محبوبا تیݙی شان دے اتوں۔ ایمان نال وݙے لوگاں دی دعوت دل، جیلے میں گھناں ہی سہی، قبول کراں ہی سہی، دل مطمئن کائنی ہوندا۔ دعوت ہے غریب دی، ونڄو عزت نال تے آؤ عزت نال۔ اے ہݨ اڄ دے بعد ملکو، مولوی مر نی ڳئے، خطیب میں کنوں چنڳے چنڳے ودن، بدلہ ہے میݙا ایہو چھیکڑی پھیرا۔ بس ایہا من ونڄو اڄ۔ نہ جیندا رہیو میں ہݨ، بس چلو۔ کیوں وعدہ کر ڳیا ہݨ تساں اے شروع کر ݙیندے وے۔ پڑھداں قصیدہ میں حق دے ولی دا، پڑھداں قصیدہ میں حق دے۔ پڑھ ݙکھاؤ نا، پتہ لڳے، ٻول ݙکھاؤ۔ پڑھداں قصیدہ میں حق دے، پڑھداں قصیدہ میں حق دے ولی دا، او رل مل کے مارو، او رل مل کے مارو۔ نعرہ علی دا، پڑھدا قصیدہ میں حق دے۔ نعرہ علی دا کتنا مفید اے، جئیں جئیں ہے ماریا بݨ ڳئے فرید۔ اے فریدی نسبت ہی وے۔ اے جوان فریدی رومال پئی ٻیٹھے۔ نعرہ علی دا اتنا مفید اے، جئیں جئیں ہے لایا بݨ ڳئے۔ او شہرت انہاں دی، او شہرت انہاں دی، صدقہ علی دا، پڑھداں قصیدہ میں حق دے۔ زہرا دا شوہر اتنا امیر اے، میں کیا ݙساواں پیراں دا ای پیر اے۔ کیا بات ہے۔ زہرا دا شوہر اتنا امیر اے، میں کیا ݙساواں پیراں دا ای۔ کیا بات ہے یار۔ حضرات محترم، ݙوجھا شعر میں ادھورا چھوڑ ݙتے۔ ایں واسطے جیڑھا میکوں رات نہیں چاہیے ودے ڈرائیور آکھیسی، آپ تاں مولویا گھنٹہ ٻول گھدا وی، موت ہی 1 منٹ میݙے واسطے تیکوں پوندی ہئی۔ پلیٹاں بھانویں جو آ ڳن، لنگر بالکل تیار ہے، پر ڈرائیور صاحب کوں، احمد رضا صاحب کوں 1 منٹ ملدا پئے، تے اے ہک نہیں، ڈرائیور ݙو ہن، تے ہک کوں 1 منٹ ملدا پئے۔ سارے لوگ اڳے عزت کریندے وے ڈرائیور دی، تے اڄ ہی کرو، اوں توں بعد ول لنگر تقسیم تھیوے۔ ول میکوں یاد رہوائے، جݙݨ آواں جتھاں شعر کھڑائی وے نا، شروع والی تھائیں تھیسی۔ ایہا تہاݙے حال تاں ول میں ول مر ویساں ول۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين والثقلين. محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ہک منٹ۔ بھئی، ہک سوال پچھیا ڳئے تے میں جلدی جلدی ہݨ اوندا جواب ݙیوݨا پوسی۔ السلام علیکم، ہمارے ہاں اہل سنت والجماعت قل خوانی والے دن ختم شریف میں طعام کے علاوہ چارپائی، بستر، جوتے، سرمہ اور کافی، اگر عورت ہو تو کنگھی، مہندی وغیرہ کا بھی بندوبست کرتے ہیں، اس کے بارے میں شرعی حکم کیا ہے؟ نیز یہ سامان یعنی چارپائی اور بستر وغیرہ کن لوگوں کو دینا چاہیے؟ ظاہر ہے سوال پوچھا گیا ہے تو اس کا جواب یہ ہے کہ میرے بھائی، ہم یہ چیزیں جو کرتے ہیں یہ واجب بھی نہیں، فرض بھی نہیں، ٹھیک ہے نا جی؟ دین میں اس وقت زیادتی ہوگی جب ہم ان کو فرض وغیرہ کہیں۔ ایک غریب آدمی ہے، وہ یہ نہ سمجھے کہ لازمی بستر بنانا ہے اور لازمی چارپائی ہونی ہے، لازمی جوتے وغیرہ، یہ سارا جو جہیز کا سامان ہے اسی طرح بنانا ہے۔ بالکل غلط ہے، ایسی بات نہیں ہے، دین میں سختی نہیں ہے۔ اور رہا یہ سوال کہ کس کو دینا چاہیے، میرے بھائی، جو ضرورت مند ہو، اگر آپ دینا چاہتے ہیں، جو ضرورت مند ہو آپ کے رشتہ داروں میں، آپ کے ہمسایوں میں، اس کو دے دیں۔